زمني تقص لها خنقركم خزون نرجع ندحر سب لي تصرف خوينو ماسرجا لو سب يته اي خلي خزون تتا تشكر يولي قن صرف يدلي انا خورجيه على سبب تو الناس برج لا تشكر يولي ليلو سماي حاول في روزي حرزي سنحني خزون نرجع خزون ترجعوا تتا خوينا قنت صرفت خوينا قلت وصيا صرفه يفكري بس ولا مسرجا حسابك كل سحب كوي عندي صقاي اوده كوي قدف اوده ماشي قدمي حمشته شدشته ورهي تبعي سكينركي ناي بعد ناي برايفت غوداي سو هجي مسكي بزاف زاد نكر سوق زيتون ما سرك انا زفلتو تاريخ هذا كوي كوماندو تاريخ كان تقدرنا أنا مسبسي نفلتنا كوي مسبسي أنا نفلتنا سو أبكال بوتا بانسانيرنا كذا نجار كي تزاربي اندهر بزاف زرلو نجارات تفلتيو اندهر عدلكي مسيك تزاربي جن قدلاي قداي كونه جن يدبرادش لا بتعرفه ما بتشتم بقى سيو حرق زي ما بومبي عندك زي خزو وانت ما نمسوي ما نمسوي عاتيو حساو مقلاس خليف منم تشكري ولي انا سام خزو تجميرو نيطراي نصا خوينو كل ነገር ፍርጡም ትይጻ ታይ ጸገመለው ታይ ችግሩ خزتاي ነው መስልኩም ሓደ خزون تفلطوا ورغبكم بناي قل باسخم بناي قل قيمكم تناغروا تباسو تخوينكم خزون نعزبنا اوزل خاص تعزب لصرف تخوين يورد خوينا ግን ማስረጃለን تخونتات قديتا كوت صلو اسكا ميديا اسكا تخفته اتي حساسه اشغر يلناي خزي لو سمعت حساسنا حكا ود ابيتي او هلو نغير منقد حساب هي خورد مو حالنغاي حدا نغير او زلو كل حزبي اوزن 400 حزبسي اوزن 400 حزبي حاجه ستتخون كان جاري تاكبن قوم نغير تزهلو نيرو كونجلي متاكبن نيرو ترديهاني أب كاري جزان تاي جبر الله إنه على الزمن إنه على الحلنجاي نصبغ نجار أوزي كل سب أكيوم إفان خجبر أو سب جزا خفيتهم كله أو جزا أمان تاي جبر الله السوق يخوني أنا بزي أمس إترى هل جزا أمان السوق أخوان جرسل زلة أنا بزي أمس يعني فتوقعوسي أنت يجبر الله زبن أنت زجدار كنت عني هذيلو إذا عوامي من كاتم بيت تساقل فوق قدينا يكوني خذوا قدينا أو زمل كتنا نجاجر جيزي عيت الشام زحوي أبونا يلا تفونا يخيل الطفو تجري ولي زحوي من مسلسل فتزاري وهم من بال نجري راسي تود ليلو تايزن عندهم مونكس نسيب جستنا تيوا راسي لودي أنت عايز تقول زماني خذوا مرة حنتجري دك عبيتي خذون لحال اكتوت سندلينا على حق تطولنا الناس طول سبات ترجعوا حق يوصينا لنا حق نوصجن ترجعنا كاب قلنا سمعت نوصام وتحق نوصينا لنا خزري لو سمعت حسنا حمو تيتي عرفت الحين حلقاي نقرك أوزن نقرز نقرك من ذا تفرح ان انت قطعه ورد نسا توتو انت تدخلوا نسخه صنع وردي سلام طيقنا إلى نملس وين نهرس أيوة أوزن نقرز أيوة بينهم حاوي ليلو بك سنح ليلو حاوي سنح حرزي سنح بك سوق 100 غور كلهم حرزي انا كستغرت كذا اذا بك بقى اخوي تناغروا روز قصلي ودي بقى روزي تودت 100 تفتحوا 100 تفتحوا روز تودوا برجسون زيجيشي عندنا مجمرة ستتو እዚህ ጋር ኣብዚ ዝጅመርታ የለም حرحر ለኹ ኣብዚ ዝጅመርት መጀመሪያ ጌጋ بحقاو መንገዲ بحقاو ክኸድ ስለነበረ ኣነ ይፈለጥኹይ ኣነ ኣይገብረይ ትእዝዝዮም ፕሪንሰስ እዝናይ ጌጋ ኣብ ገዛ ስለልተኣከብና ሕጋው መሲልና ንህትፍ ስለነበርና بحقاو መንገዲ ክትኸድ ነይርዋ እዚ ለለ የጠራጥርዩ ገንዘብ ዶላር ተቀይሩ ወርሒ ለኣክል ዶላር ኣብ ኢዱ እንድሕሊ ሓዘ ዝቆልዓ የጠራጥርዩ قدن إلى التراطر مخنياتهم جنزب أيقوني مسجوانا أو لايف نفعلت سب نس النخ حوخ لقطات الجنزب سلالخونة كسر قدي تحسيون يرو نلعبات دي تحسيو دحار الخون نجاري أو زي مجمرة كوت تطلقن بحجاوي مجمرة خون يرو بك أبزيع تاجي أبزيع تجمر زانا سامي أنا فلت خوي قلا نلفلت أما خير خي ندحر مع التخلطور حسلستور كتصبن يرو خوينو ولا شدشتور حيتصبى حلف إن توصيد خا كجبرم أي نوري أو زم لنا سبات حلف إن توصيدنا بزين فلت أنا جر
هاو همزو يو خوينو لابلناش منقستم لا طفعنا قالنا طفعنا نأكب النبرنا تطيق تسلن نخوان مالتيو سلازي إذا حلفنت قدن بحقاون بي بلي حقاوي اللي قال تسارحو كختلو تجنزب أمريكا خيدو سختلو خلو تلخ كودل ديو أي كودلي ديو من مرقاقتي يبلناي أوز الفلتأكي لي فلتأكي الفلتأني لي فلتأني لي خونا تحكي كاوزي اللي جمر بقى تسارق أي تسارق أبزيا حقاوي تخوينو كمتسنيرو ولا أي تحجز ولا أي تحكم معلتي كتب نيروه سلالي وصل خبيت سلال خونا نقول من تايم ما زاجن زم ملسيا تبعي الخك ملست لخ بفرق فرقي وعلى خل أي هذا كيت تسوي أي أبي يدخل كديو أي هذا كيف ولا تخوي دولار بر مسألة خلو وروح الأكل وسيدو سلازم وروح أكل وسيدو كم اللي وصل تلون دجنا فرق لا تجبره 4 معلت ديو 5 معلت وسيدو تملي سنين زغلعة حنت معلت دقيقة تياجن زب 5 معلت توديع حدا خلاينا جا روزي لو سلا بحد ما عند يلي هو بيتوا እሺ ፕሪንስ ክትምልስ ለይ زحنت زي أيا أوكي قلنا زنا مجمرة كم مجمريو بحقه وندحلي خوينو نعاقب استخو كندا سلالي ختمو قولوا وندقنا تتأيقتو كخونو لو مينس أبجزا خي تريزن مالتي مكناتهم بزي حقاوي اللي قال لخونا بروتيو السو نطفي إن تيلو إن تهايلو أوديت نمجبر أي تعمي أوديت نكجبر أب إيدو دولار حيزو كخد كم من قصة قبل بتشا إلى اللو زي أيا زي مراج زي أيا الفلت أنا لزي أيا كتخوني روا ندحر معلت منامن زي منم ولا أي تحكم أي ملكتني أنا معلتي يصبه تتخليني زاجيجا أبزي أيا حدا للي حلنجاي أو زي زاجيجا الجمر دولار ترانسفر تجيرو حلنجاي كتحزلي منسل الخنخة بهتصدلي دخيت تصدلي خا بمتى يفلت أبن دخوينك أتيني دي أتيني تايم الرجاجة إني سلازي أبزي أتجمر أب إيدو كحزوني يروت دولار كقصلت له أفتك فرمت له توعل قال ملك فرمت له زينا ومتيوان أينو سجر قرش حيزو كتفت له من سميعية يفلتيه نعون مطعم توهايلون بي أفت داش التوهالة حدا جنزل خندي يدلو داشيو قصلت له أب تشالنج دا برينسس زي توهالة داش يسو نمن تاي دا برينسس يسبسب توهايلو زي تتحفلو السو كفرمت له ساميل مني سمرة نجاتو هايلو شو متصحيفو لها ليه أفت دامن هم الجبر داش تجيروت ياك ملكت زجنزل من دجنا هندز كبهالت له داش التوهالة نمن تاي معلو لي تجورلو تخكلنيات ياك أوزس لي تجورلو كفرمت له أي تقمين يرون سوي الخايت تخوينون دجنا نمنتاي لي يقددلو بقى لي يقددلو كفرم قال ما لا يخوني مخنياتهم حلف تتأكيو نا محبرنا بانكي يملسنا محبرنا أتاوي خون أنا شكاو الفلطو محبر أكاونت نيكم ديو خبسرو ناي محبر أكاونت نيكم ديو نام محبرنا العلت جنزل تبهال نحر تأكيو نام محبرنا يملس لبهال زروا أكاونت نيكم ديو نام محبر لا أتجنزل نيكم ديو نام محبر زي أحنت جزي اوكي قدمنا خالي طياقي مخادنا زناي روزا طياقيتات قلصيين سلازي من تقلص كونانا ناي روزاتات طياقي حسين هلا اصلي برنسس زيناون بلحلا تططونها افت ملسات تقصل مالتي قوم نقبر ولو حق دك عبيتي يا السمس ملست يا سلازي نا روزا ملسي تملس اصلي برنس الله وال أنحنا نام محبر بزانا محبر لبالخيا نام محبر لبهال بانك أكاونت يبناي أفتو المحبر لبهال سميولي تفضل إلى لك مالتيو منم تأمر أنحنا لكتعم تواهيلو لكتعم تواهيلو زعبا زانا محبر بدن بغيرو زيناوي كبي بالعل سلال فلطع زيناوي كبرارها الخيو زي السخي أي تقبل قيومي حقا ورقت لي ولو تقبل خيالة جلا زي هم جيجا ما انتحر مسيلاتكم أنا هم يحسقوي لحسقوا just DFU زي بالخاي ولا يبقى ورقتهم السداد الإشي بحكم إنه مثلا إيش challenge كجمرة الخايم بيلو القوة لخالي لبزتات سبب لما تسأله أي مثلاً زي انتحر هم جيجا تردي أخو ما يكرتا سلالي حتى قوة تنك زي جيجا يا يكرتا تخطلنا مفتاح يا مخنياتهم سل الحزن كله قال ملا ناقل مسألة خطأ آخر مني تتأيقي سل الحزن كله البحر نجريلي إسخل لمسألة خطأ أصل لله أو تحتي خل اللون زينا وندجنا نوعلم تديف نوعلم تحت تكون تلو بدعم خبيت سل الخنا أبزيا جيجا خيا أماني بقى زي الدليل قلت الله نبزينا وباريكو يكرتا إلى بقى زي أوكي سنحي أنا قلت بلاشينا خزون من كثير أخونا كخد بقدس فعلي زيناوي أصل عفتنا يروز حتتات يا زيناوي اوكي زيناوي افتا فيرما برنسس كم افعل سمعنا يو افتا وعل اني اتنا كتبت لها فويس ريكورد اسمعنا تقدر لي
سمرة كسمعنا تلو برنسس أفتي محبر أفتي لمت ورقات أفتي لمت أخمو ورقات نحن نطلعوا لمت ورقات نمنتايو أب challenge دا برنسس تواهيلو ليتزحفة تنا جنزف متأنلا نمنتايو ليتزحفة داش تواهيلو نايوشم تتصوعو ناياشم ليتتصوعلو تحابرتم ليتتصوعخملو كاو اندغنا تلترفه ندحر الترفه جنزب هاليو ناب درجه تملاسي يخون التبهله نابنا من اكاونت ندحرنا بز درجه اكاونت ندحر ليله نابنا من اكاونت ناب درجه كملس تجنزب اكاونت ندحر ليولس نامن يكملس هم ايل فرمه اوكي شي ازي تفطوا لكم عنتوله لنا سامي نحق كلا لما هاويلنا نحكي لالهب تخوين يا حقاوي مالتي ስለዚህ እዚ ማለት after challenge ወይ after ናይና ግሩፕ ለና አካውንት ይሆናል አትካል ነው على አካውንት حقا አካውንት አለ ወይ እዚ ለክቶ ለክታዩ ዝና ሕክምና ለይ ጽሐፍና ለባደል ጎርና ይታዩ መጀመሪያ ሳሚት መስጠሎ 3.2 ሚሊዮን መጽዩ በድሕሪው ሱር ላፍቱ ዕላተና የለ ድሓር ላይክ ከምዚ بسوشيال ميديا كان افكاري من انفورميشن سجنا ساعتنا دحرسوم لنا ورقه صحيفنايو حقاو كنغونينا بايلنا صوت ايو شعتيو بارو غيرنايو موزنا حكمنا ناس امريكا كيزو يلا اخمو امدغنا تشكي غبرتو هايلو بارو يتناح بمتاي تنا حكمنا تكلنيا نواغام سجنايا تملا من تبايلا دحرنا دحر حدا سو مصانيحت حكمنا وزاره المسيح ما 4 دولار ليفل سو دحري احنا توح علي حزي بتعبي عطو نقرنا كنا عنا تقبل مثل خادمي ندوتي لاكل فوكس غيرنا قرش مدينه كاوناي قرش كغني منامن حاسيو لي نبري سو دحري لا او زوع لا مس برنسس لبل تاخون لي تصحف لبل مس برنسس احنا زتكالزي مس برنسس وعلي ولي وعلت لي نيريو كصحف نيرو ስለዚህ احنا تنا سامي كلا حق لمغنا يدول قطومو تقبل نغرين بي نا ياسملك صحافي خي لمنتاي مستدرجت أكل لي خنتي محور لي خنتي سمالي لي وكالة توكيلات سر حساب سلي خنت أوي ملاناي كنت هاجرنا ناي حوات مسكر ناي بيتسم مسكر جرنا جن قاوي كون منتيلنا يران جرنا يو أبزين دحر كلير لي خنا لهم تايوغن داقيمهم እሺ أنا كتير أكا زيناوي حدا اندحر دا برنسس أو حالا اندحر لي ولا خوينا أفتتكال أبدا برنسس تشالنج أي خوني لأكولو بتدرجت لفرمو للو درجتم فرموه بحدا ترداديهم أو يكسب سوالو اللي يرمبي أبدا برنسس لايف موت يكسب سوالو تلو نايو بيتشا فيرما أدلاي أي خوني ناتل سب سوالو أكال أدلاي اندهالي بينو سلسو سوالو جن تخكل أي خوني أبزيا كواك أطلت اللخو برنسس بسلك خمسة معنا يا وعلني نايو ودا كتولو تلا زوعل همد حزو خوينو تناقرنيو نحر ترديكم بتعم تستهول تخونكم وعلني نايوك بالتلو همد حزن سامو خوينو نيو جن ناي برنسس شمجن يولي تلسو سوالو لغازا أبدا برنسس تدرجت جن أي خون يلي أوزو قدايو يخوني سلازي لتفلا لي خلطة نقر لهاللي نمن تايمون دحرو عل زوزني علي فرمو خوينو سلستنا تحا مشتهي وكوات تلو زي كواخاتم كواتسية مسبلا فريم خاطر خبنا أفتو درجت ندي فريمو مستقنزب لدحز نقر عينوري كفرم ما يخلي كغطل تلو زنا حكمنا أبزي حنت جيجايا كم جمريو أوزو لسب سوالو سب لخون درجة تهليو خزنم تايمسيل كازينا وسب ميس أندرستاندينغ تفتيرنيو أوزو نابرناي خاتم درجة لكم كل جزء بدرجة تحكمو يلمسل I know أسجار التفترة كاو بدحري مدحز سلالي والهم نسجار نمدحز نمتاي بكامبان ده بحدرجة لي خونس للتهلهم يفلتيه نسميهم وقت جور تخونهم جن دا برنسس تشالنج تواهيلو بعرس فقادنينت برنسس تواهيلا جن حتى حجاز سمرة تواهيلو كفرم سالت فرم وي فيرما لخون نجري جبر سات الأخوي ستامبا ويسول الستامب جيرو وعلتها اللي ومين بي وعل ندحر لها اليوم السابسلكي إني إن أيوة وعلت فلت إخاك قتولو أي تقلي أي جب أي شمس للي لناتا ما نمكولو أي خلي تسبز تجارة لايزي حدا زجي جايو مخناتهم كاب أفاصل السمعنا يوم على تلفون رمو مدحزي لنا كينوس دا نكفرم زجنزب كملسن يول بن يوم مجرى شوي يبهلو كأولا لازل طرف جنزب تهليو ناب درجة أتاو كون نامنا من درجة أتاو كون من ما يتفلت أي بنك ما يقولهمي أكاونتهم بدرجتهم لخفتهم ويلي نمنتاي أبقى كتقسم عنكس تجميرة مجمرات من الشاسة نمنتاي خوينا حدا زي قلصيو يوم متن قاتلنا لجورنا يو نقنعنا أيو قال ملايز خزل زمل سنيو إزو جيجا أيو
قصل تلو زورقة تقودلوني أكم زي حنتي خلاي نجر أوزنا حكمنا أبلاي كجبروا له تلون هذا هندي حكمنا يوم كزوم هوسبيتال ويز هوسبيتال يوم إيميل لله أخم بي قلسب نمنتاي أدليو زي حنت نجر ملسولي علنجاي فنني مالت أنا مكتير تيجي زي يوز مساخو ماتو فردهاني فرازري مولي كوي عندي ولي فانا شيء لا بليز افن غير مولي كلا صورها ولا علنجاي كوي بومبي مولي كلا صورها عندنا شو تريد كمان مالي بومبي سلزي يتنفسنا بوتاو يدك كده كوي من قال لي كوار لم يمتوت بس لمن انه يعني ጥያቄ ምንድነው አልተስማማህም ነው መጀመሪያ ይመለስልኝ ኧረ ተረጋጋ ሓደ ጊዜ ወሰማና በሐደ ጊዜ ወልምታ ናስ መታው ነው ሮዛ ለወድ حازه ተወድ ሞስኻ ትقصል ሮዛ ተወርድ አታሐት ነው እንደሎ ወከለና ነገር ደቃ ቤቲ አታሐት ሁሉ አቲና ትሪዋና ተገዛ خዚ ሮዛ ተሐትና ሕቶ ቃል በቃል ተሐትምላ ትናይ ሮዛ ሕቶ ለሕተት ለሕቶ ሁሉና ንስማዕ ይነዳምጾ እዚ ደጊምና ንከይና حتت ግልጽ ይሆነና ካው ሮዛ ተወርድ ሙሉ የተቀጽል ሆምና ጎርና ትክክለኛ ግልጽ ላ ጎርና ከልኸ ዝሐሸ አለዛ ግን አንተ ወንጨጭ ዝፈጠረ እዚዩ خذون تقجق أي نفتر ننا أنا سميت أي درا حالن جاي زناجره مولي نحل زناجره خينو ناي مولي لم تلين الدمس سلازي روزا حسر بالخبر دمو أم راح جزين وسبتنا عندنا حالن جاي حنسل خمسين طيقة وحنت جزين ساقش حتى نحلي لها ساقش تحصل حنا حارق زين ساقش الله علن نزعك حسب مسي مصدت روزي حسر بلي روزي حدا بحطيرو حنتك تحوز ليل لكم افتنا سامي تناي مجمرات تناي حقاو لي يخون ورقات جيجا دا برنسس يدحز لي حدا نجر بقى لا امنته ليو حدا نجر جيجا لي حقاو مجمريو برم دولار منامن لبهالو حدا جيجا او زهم جيجا حزو لي حدا خلاي نجر تدرجت نسيف تتاهلو جن برنسس شما يبلاي جن سمرت حكامه جن شمو اتيو كفرم تجددو تدرجت موصو زي خونس برنسس كطيقو اي تخلي برنسس دمص على سمعنايا وعلنينا ايودو كتفل سلالنبرت خلاي جيجا حزو لي اوزي ذا سالسي تطياقي هم جيجا يخم تحزلو منعوم ذا سالسي تطياقي እንደገና زي هوسبيتال ويز هوسبيتال اي خون يديوم كومونيكيت لغورو مسمن ايجنتيكم كومونيكيت غيركم مس هوسبيتال هندي عنتو رجع عدس نيدا عدسو عنتو كو رجي ورقه سري نيرست تحالي وحده تصحف عدس ايميل كتصحفوا تلو زحفتو زياسي لعدسيات ملكتيرات لها زينا وزنا حكمنا مولو مع عدس بقى زي لو أفتنا درجت أفتنا مقبر جيجا إيخا أبزي أمن الله هو تايسو من غيركي بلاني يقول كنا قدو لنا إيش الله قدر بقى أوزي بايزوي روزا تحطلو عنتون زي جيجا إينا تكتر حاطتو زيناون زي أكل قداينا ذا نجر بدم غيرهم لا تردهم مغنياتو دقامي غي تحطو دك عبيت بليز مغنياتو عنتون تحطو تحطو نسمع الناس الخناي سلازي روزا ودي خلو هو ذا سالسيتي أديسو تلملسلي دس مالن تلي خوين خلتيو تسالسيتي حتى خدقريا موك تصحفا كاو كنا تين أديسو نقرني تا هوسبيتال ويز هوسبيتال يوم أو عالم من نجار لخولم بي قلسه من هوسبيتال تناجيرو ناي حمامو قداي ما نم أبلاي كجورو لسللي خل هم يتفقدوا دحر خزان الأبلاي نمجبر النفسي كخيل منتي حالا جاوا زقل سكون منتي مخناتهم من أديسو تحت لها خمي جيرها بجلسة بدرجة مس هوسبيتال تناجيرها زخول نجار منام تقول رخيل خازوي نجار حط له كنا سبعة كانت ملسخة روزي حافتي توديها أفتح تسرحنا عارو ورد الخمية عني اللي يجن تعرفون خطاب تقول لا يتورد مكينا لا يقتلش روزي أنت يجي بومباس أنت من أبطل بس تاورا قصدت حازت كن نحنا وين اللي نحنا حلن جاي وتلقى حقاوي ورقات وين دقنا مستوى قصدت حازة شعلي نقبرنا نحنا مس سامي كم مساينت كم بنتا سيرفيسنا نحنا شعلي نقبر نيرنا تشعو تردي خاني زيت ورقات دقنا بحقاوي ديو ولا أيقول تورقات وعلى 10% ولا جزء عم زعلوا له نجار مفرام بعلو وانجليو نحنا زي نفلتون دقنا شمنا نمنتايو بنسعى زي قنا وين دقنا تورقات نمنتايو حقاوي قن زي تدليه نمنتايكا برسنت لكم نحنا بزين فلتو زي أكل محبر كم زلون منتاي زي تناجرنا جنا قد من متاو
زي أول مستنا يروزي بتورقات تانا حقوت لكع دي لكعن سا ملش لي يعني زمن واحد شيء هذا هو جن أنا حرق زي قدمي لا مو صنع زيناوي الصحافون صحفات نيا السنة من تقول صحفنا مالتهم حانت تأيا 10% من تأخذ تأيكمي بكذا هذا بجلس كتنجر زلوا باجو حويسينا كأي لا باجو عن طول حسقة سوري كأتى كأي خزي وجنجر مستيقظ ويمرق مستيقظ نايخ عدلي حانت تأيا 10% لمن تأخذ تأيكم خلينا نجر أو كمية صحافون صحفوا سلله باسبورتنا ورقته 10% هذه غفلها أينها كاي لمن تأخذ تريكردون سمعنا يزي ويزوي تريكردون سام سمعنا يو تريكرد زيناونا سيفلس تواليوم يرم خاليت رمو تأيا بقص كتنجر زقبا فتحتون حدا حاونا بدم بتراجم صفالو 45 شح أبارتاما لفرق المتحزيهم غيرهم 45 شح لمن تأي 45 شح لأبارتاما تخاريهم اللو لمن تأي تخونة تدحر درجة عليكم أو تقرأي خوينو كحكم ليخ على أو تقرأي خوينو ما جنزك واصل زي تخاله تبل نجر بدم بغيرهم تملسوا بتريت 10% تبل أفتح باسبورتنا ورقة تبل ስለዚህ ነው ቀጽል አላ እሺ 10% ልብል ውዕል ላይ እሰርናዬ ውዕል መሰረት ለተምጥተና ከከምን በይ 10% ክንቆርጸሉ መጻናዬ ግን አነ አንተ ለነገርኩም አነ ፐርሰናሊ ለሰለስተ ወርሒ ክንደክም ተለና ላይክ ላ ግጭት አትናይና بالتفالي መንገዲ ለሰላምና ሰል መጻና ያው ሱሉ ሓራሪ ዘኔና halክ ነገርና ውዕለት ነገር ለዘተ ይቆርስ ናልክ ነገር ነው አነ ፐርሰናል ጠይቀ ሰለስተ ወርሒ ደኺማ ስጋለ ለይውሉ خلله بنعلها من قدي لا إلى تسلمها أم زغنا دخامي كتير كايلة سويله قبل البيت اللي يخونس سويل خاب قال درجاتنا قري بوعلي 10% لقل هو يلي أبزلوا عليه الكرتا كل خليل أخذهم لهم سوري دحريو تأيو تأي خان دحري حلقة أوكي إيش لما تأي أدسا خوين لبل كنا نقولكم حزي دم بحق سمعني سامي بدم حدا عمد فيديو السرحانيو أما تقدر الخا مخنياتو ترديكا لكلنا من تقول تدخلنا بتلي تريكرد لسمعنا بتعمد انجز مالت زمن وانت سمعنا تريكرد سي انا لنجز بيوتي تا سبلتنا غورنر تريكرد عنكزات لا جلصت اي دونت نو بايزو እንኳን ለሐመመ ሰብሲ ለጠና ለወሰውን ዘደንግጽ ይነሩ ቱ عنكزات لا جلصت ብዙሕ ነገራት ናይ መፍራሓት ይግበር ነሩ ባይዘው ተረዲካ ግዴታ ዝድሕለ ገበርካሲ ላብ ቀለበት መንገዲ ምስቱ ናይ አንቶ ምስ ሕጊ ተተሓዘ ነገርውን እዚ ለደንግጸካ ታወልዓ ናይ ሕጊ ፍልጦኸም ዘለዋ አንቀጣት ላገለጸት ብዙሕ ነገራት ምናምን ትገብሩ ነይራና እዚ ብደም ገርኩም ግልጽ ጎርዎ ተረዲካ ብዙ ሲ ግልጽ ይቅርታ ካተው ይቅርታ ነገረካ አንቀጽ ይውሊ ዝትማሊ ለሐለፈልተና ውዕሊ አፍቱ ውዕሊ ፐርሰንት ይውሉ ወለ ገድድ ቅርሻ ማለት ለብል ይውሊ ለብሱ አሁን ተጠቃሰ አንቀጽ ላይ የለ ሰው ታይሉ ኻና ኖ ታይሙስልካ ተንጽሑፋት ሳምውን እንቢውልናዩ ሳምውን እንቢውልናዩ أفتو ريكارد ولا تنبر ريكارد غير واي هو أستاذ لكم سلام زاوع لم يواندي زاوعتنا يبايا أوكي زاوعتنا بتلا أفتاوع اللي لو تجدد 10% تبل يلا ويملوه لا قرش لها هذا وعلى زي أي تقدي لبل يولي سو تأيو زوع على زي لو كبقنا لو لك حجز لا حق لا لك جني تجبر النجارين بي ولا لا حق ترجم خيرهم ترجم ولس لا حق ترجم حق بعلمية لو برسنت لو هو لقد نجر يتصحفي وتولي خلأنا لا كم مقالة لمتى يرساق فون خير لمتى مقالة تودد لمتى يزوج غير لبل سامي وعلت مستلا قد مش مونتورحي قد مش تشرحي لصرحة فيديو نيرو أبي الشغل بها ولا عسل السنة تختمين اليو فيديو صريح المحكم مش السنة تختمين يا قني استيل حزلان دحر حدش بروس الجمر لقنس كنفولتينا ندي مخانو أو ترى وياهم دحر إحنا خيرنا يو أوكي سلسلة تختمين تقولوا كحد ورحي أي زلي إذا كحد ورحي اللي يزل القوين أما قال لا ألقى حيث أنا شالش كنقبر بس يود سائلة بروسس تقبر طلع حد خصوم مختصمون أما سرح عدل كل يومه شالنج لا تقبره بروسس لا ودي يصنع تواهيلو لا ودي ساكن مثلا 40 مش أبارتمان كان حزي يقولني بلانا عن تنيش جزء عستشاء اشتخارينا ألقى نيش تنا لا فرناش غيرنا أو حد زي أنا غيرنا كلنا لك عاد سام ساعتنا حتى مع تمس حدرة شنتيتنا لنا هزبيو جزالة أبي أي مشيني تواهيلو أوكي متى نقدر سامي بالتعموم من غدي لقطام برهانا حوي مت سانا كفيرو نو زما يخوني ولا أنا خفر ليك حنطور عند هرزة تشالنج اللي تزلل أو تعيق زي تيلو بوعلو بفقادو
حاو بللو ثلاث يوم تمتحوا من المتى جزاء ثلاثة حام وشش يوم أفتقوني جست هاوس تخارب بنوع على كل اتفاقي أنا حزين يتكاري أيولي يقول تعمو إيش أنت تحمامي هما يندسوا لي إنك سأسيقوي يقول بالتعمو من قدي هكذا تخارينا يا عرفت تشالنج لأنا وحي غيره يقول لك على وسطنا جزاء كلي لا وسخ خير مات إذا قل لكن أنا يقول خي وين ما إحنا يقول نتجزاء نورسيرنا نحن نحن دايرتنا نشتي جملة تخارنا يا أفتح ثلاثة حام وشش حقن وعلو ينبر الله يرو مالتي سلازيا بقدم إلى أبزا لايف صحاب خوينا في تلفيت تناجر واي بنو عالم بدليتهم يوم تجزا تخاريهم تناتنا جن بدن بي أبريخا نجار كان زيناوي أوكي هو إيش أنا بزين تجارة اللو النواري نماجي بزح موسيقى نيان نججو بزحنا نحنا بزين فلتوسيا حدا محبر كم زلوا بدحريت تفرارهم اللي نجار معنا كيف كده كثر دهاني بناس از حقلنا يون تجارة لاي نمنتا أيوزي جبرت خايلو أبزي كتب على اللي يدلي إيش هذا بدن بي حزوني قام جمرة الوكالة تهايلوي ولقرنا تهايل بي أقول لك إن قرشام ليلة بزم حاجات فلتني حالة أيو مجمرة لحسونا أيو أقولنا على كذا لما جنا أيوم بي جست وعلتت لينا في ماتليا درجة تخونير بيفاوتينا كنا قرنيرنا ساعتهم جالس يلقورهمو لساميو لو سام أكاونتي أتيو سو إحنا تأيو لأخم لي مفلاتنا وتينا درجة نيو لي مالنا هذا تفاعتي حد جاي وسط جيجا مالتي اللي يخوين يكون بلا درجتنا لا أتقرش ليلا لا سامي كان يصير صنوط لهم لا درجتهم لا سامي حاجة زي لهم يقوم تقرش لا سامي هنا وسحنا لما جمري لو كذا لما جنا أي بيت درجة أبنا سامي عوي سبورتينج خوينو سلي مثلا أخوي فاكن جورو إخواني سلي هم جيجا يتحسن مالتي هم جيجا يتحسن يكون سيكرت حتى تلمبر هو هم جيجا يتحسن جيجا خوينو مامسينا يكون شيلا أخم لي فلاتنا يكرت عوي جيجا ما زال تخيل حلنجة. أوكي بقى تقول كنا دك عبيتي تهم أهميو 10% يعني هو بناته الخيم بي أو تعلتو على 10% أرسل نجارية بالناي وين كنت 10% متياقي جايو يكرت حاجة له خلاص دمو أفتنا زمن خزل حتى سمع هو سووني كرت حاجة والله حنت كنت يعني إذا حتى أفتكر إلى هاللو لم تيسو عشح حاتي تخموه أدمي challenge مقوارو أفشكر لها لو طولعة 17 من تايك تخيلوا زبل نجار لحن تحت حزة خزي ملي حتتنا ودتنجر تسقى حتتو بوتات لقلنا أو تحت اللوحاتنا متفناتيهم كون غزل ملي حتها غزل بمجمرة زمننا حلنجين كمسجنكم يزدل بكنا النت تزلوا نجار بجلس ميديا مسيخهم عاوزين مكاكرن نبعلنا يفردن حزبي لكم مساقهم عارفين مكانياتهم كابزي بفيت حلنجين تفلت كاش ديش تعمت منوزي عاوزي بلاتفورم تتأيّك سلزي الله ما من ما يمس سلسبالة بشمة يدف جزات جزيو ماكينات جزيو كندينا قرينا لو ميجن أبزين بيكون زمانا ملك عصهم ملهم حزب له حزب ما نم كل واحد كعل أبزي الجيم زلوا نجار بتبيتنا بدي يكرتها ولا زلوا نتتفقنا نعمل ولا يكون نكرتها تيقو زلوا تفلتك زمان حق نزل راب كتوعله بابا حدش بفيديو سلاماريام سلا جبريل بسجا بصوت إلو فيديو كافيتيو باسبورت تملسو لم تعاق زين زرار زمن تفلتك نزي باسبورت أسكيت من ما يمسني لهم نزي تقرأ لك أصلنيا حنيكم ميزام هجم بيكون نزا عملوا الاتفاق يكرتنا تيجو كخيرو ببجزو جزا كيف فتتو كنبلون كلنا كلا كونا بجرانا بتبيت من ما يمسنا تعالى الصمم بريبا عينهم زرعوا كان زمان نم تبيت كجبرايكل حزبي درجت كم زيجيركم كبار كله يوت عطفين على بلامي فلات يكرتها بسرعة تاي ببد يكرتها كرشنا كوين أواتينا مسنا كوي كنتيو نمن تبي تبي تسمي الله سلم أرسمني دي ملقيتها عدام سلم كبر عدام سلم يتكبروا بسرعة يزواج أنا قايب على سامي يتكبروا بسرعة يزواج زلنا كنا يتكلم يتكبروا عودني هذا واقع كوا عودني كيميل لنا مساوي فلتكناها أبي تفلتنا أبي فلتنا مولي صراحة مولي أوقات ما شافني قيمة بلوقات لأن أنت نتوقع لا أي مشكلة مولي حرزي شوالني كستاهلو أنا أنت تقال يتقال لسون تقال أنا قيمة بلوقات أنا حش مولي أنا حش حرزي ترجع مولي زيناوي داس لولا الناجر تسمع الناجر اسكاليت أرفكا التفردي أفتحت العلة 400 تسوي
خذوا مسرة سرعة كبر يناجر تزنتي لك تصرفك تطلقون ملينا صرفي أي فكري أي تتصارفوا دس ولا سب حساكر بحساك تشجري ولي تفرقون مولي ستناجر حلقة ستناجر كوني عاوز يصير على 4 سنين لأنه على حسب تياكين ممسكنا لحسا ده ممسكنا أنا عندها تأي ترى قاعد 100 غورة زيناوي بليس 100 غورة أنا بكايدا خاستخال حدا معتم تطيق ناس لو ما خلت معتم من سوينا أنتي حسا ناتي كيف تطيقنا ما كنا ملس نهزو قداي كوي وطيق زيناوي نهزو قداي كوي لا نهزو يغني نهزو ما يطيقنا كيف له يطيقنا ما كنا ملس حكومة يطيق لسنا ترى قاعد حرق زي يودن له تشجري ولي وا سمع ايدي قبل TDF الغسل الحامة TDF باسبورت نورقته يلخا زخول نجر أقول لي خاسيس خاطر تطيق يلخا تنجر يلخا وزي تعبد خل نجر جبك أنا أنا أخوي أتتوقع قسم عندك حدا جاي عاوز كلهم تحزون أنا حنا ترى حدا جاي همزي سأل أي غير ما تصدقني تجازاي تربش وأنا كاسخالة سأل أي شيء غير أنا هم الخير توقع زينا وصلاة هم تحس هم بتقولون لهم لا يزنا زينا ويخزون صلاة خبرنا كاي سنا ترى خزون تاين لك الناس سيركا خالي بولت كام سرفوا هالنجاي يهود هالنجاي يهود قادي አሁን ቆይ አሁን እየተወዛገብን ያለ ነው ሁኔታውን ከብታራዝመው የጠፋ ንብረት አለ ወይ የተበላ ብር አለ ወይ ለምን አንተ ማታሳጥረው ለምን ኃላፊነት አትወስድም የተበላ ብር አለ የተበላ ብር ካለ ወንጀል የተሰራ ካለ ወንጀሉ ላይ ለምንድን ነው ምንድነው ከመጥር ቤቱን የተከፈተ ተማምረንበት እንድንሄድ አይደል ሌላ ቤት እንዳይከፈት ተማምረንበት እንድንሄድ ነው ሙሌ አንድ ጊዜ ላስረዳ አሁን ቁጥሩ መጥተናል አሁን ቁጥሩ እየተነገረ ነው ስህተት የሰራውን ይቅርታ ጠይቀዋል እኮ ትልቁ ነገር 20% መጠየቄ ትክክል አይደለም ጥፋቴ ነው 20% መጠየቄ እንደ ፕሪንስ ማያውቁም እኮ ፕሪንስ ቅድም ሮዚ የጠየቃት ጥያቄ እያንዳንዷ ክሊር አድርጋ ይቅርታ ጠይቃለች እሱም 20% ያልኩትም አሁን በድርጅት ላይ የነበረ ድርጅት አለን ብዬ እንደዚህ ማድረግ ትክክል አይደለም ይቅርታ እየጠየቀ መጥቶ አሁን ሙሉ ጌታ ሀሳቡ ሲሰጥ ምንድነው እንደዚህ አራርዘ ባታ አዩ ንራ አደቃ አቤቲ ከዝኮ ጽቦ ካለ መስለና አላዝ ነገር ሲመጽ ነው ይርቱ ሆነ حالن كحويتال موسيلكا حدا مسي ማስረጃ ሒዛ ቀሪባ አለ ዛ ሰብ ዚኣ ሕጂ ሰብ هو تايسم كوماندو ነታ ማስረጃ ሒዛ ተሓተት እሳ መጀመርያ ሒዛ ካባ እስካብለ ትፈልጦ መስያ ዋይ መስዕዱ ዘይቶ ተኻሊሲ ናይ ምዝራ ወልፍ ስለዘለዎ ጸጋይ ሐርጀ ተረጋጋ ጽናህ ኦኬ አረጋይ ኦኬ ሙሌን አስጨርሰውና ስጣት ለሷ ችግር የለም ይኸውልህ ሙሌ አሁን አንተ ሙሌ ነገሮች በቃ ታስረዝመውና አጥራጥር ያሉት ጥያቄዎችን ቁጭ አድርጋቸው ከዛ ወደ ጨንገርም ጸጋ የሚጠይቁ ከዛ ወደ መሲ እንቀጥላለን ማለት ነው ስለዚህ ፕሊስ አሁንም በቃ ጥያቄ አድርገን እኔ አለንገ እንድታቀል የምፈልገው እኔ ከማንም ጋር ግል ጸብ የለኝ አንድ ብርም ላዋጣ 3 ብርም ላዋጣ የመጠየቅ መብት አለኝ ባላዋጣም የመጠየቅ መብት አለኝ ታብታብ አድርጉ ተብለን ስንለመን እንደዚህ አልነበረም የተለመነው ስለዚህ መጠየቅ ደግሞ መብቴ ነው አሁንም ወደ ጥያቄ ነው የሚለው አሁንም ያልተመለሰልኝ ጥያቄ እኛ ቤቱን የምናውቀው በፕሪንሰስ ነው ፕሪንሰስ ኃላፊነት ወስደን ቤት እስከከፈተች ድረስ እና አዲሱ በምንኛውም አይነት እንቅስቃሴ ሲያደርጉ ኮንትሮል ልታረጋቸው ልትከታተላቸው ግዴታዋን ህዝብ የሚያውቃት እሷን ነው እኛውንም ጥያቄ 6 ሚሊዮን ብር አዲሱ ሊጻጻፍ የቻለው የኢሜል የተጻጻፈበትንና ማህተብ ያለበትን ሪስፖንድ ያምጣልን አንድ ግልጽ አላረጋለንም ካሳይም ወደ ኋላ ሲጎትቶ ነበር ኮምፒውተር አወጣ ከኖርማል ዶክተሮቹ ጋር ቮይስ ያደረገውና ያሳየን ማህተብ የሌለው ዝም ብሎ ማህተብ የትም ቦታ የሚመታ ማህተብ ነው እኛ እያለን ያለነው ማንም ዶክተር በግል አይገናኝም ከታካሚ ውጭና ሪፈር ከተጻፈለት ህክምና ደብዳቤዎች ማንም ዶክተርን በግል ማግኘት አይችልም አንድ ተራ ግለሰብ ለዛው ምንም ህክምና ማይከታተል አካል ማለት ስለዚህ እኛ አሁንም እየጠየቅኩ ያለው አኔ ጥያቄ ዶክተር በግል ማንም ከነጋገር ፍቃድ የለው ንብልልና ካብ ህንዲ ኢሜል ተገባበርኩ ሙሉ ማህተብ ዘለው ሪፈንድ ተገበረ አሪውና ሙሊየ ተጠይቃለች ይዘናት አይመለስም ቆላ እኮ አይተመለሰኝ ይሁንሽ ሙሊ አኔ ላስረዳ ሮዚም ጠይቃለች አሁን ይሄ ጉዳይ የሚመልሰው አዲሱ የተባለው ልጅ ነው አዲሱን አገባ ያልነው ነው አንድ ጥያቄ ያልተመለሰ ጥያቄ ብለን ይዘናል ሌላ አዲስ ነገር ካለ ሙሊ ሌላ አዲስ ነገር ሮዛ የጠየቀችው ነው እሱ እንዲመለስ የምፈልገው 4 ነጥብ ኦኬ ጨርሳል ሙሊ ስለዚህ ሙሊ ወርድና አዲሱ ናገባ ዜናውን ተመለስ አዲሱ ናአተ የታህትኒ ዜናዊ አዲሱ ናአተው እዚ ጉዳይ ላሃስ ወድ ጨንገር ቀጽል ሕተኻ እሺ ብራዘር ሰላማት ነው መጀመሪያ ሰላም ወደ አቤቲ
حالني عركي أنا تهدي ولا تردني وسلك زوجي زوج أجندة زي وأنا على ما سي زقول حكم دي تدريني سي زوج راس يومس أو زوج إخا زلت فوت فاتي كرتان كولدي نيس زقول كان حكم قلت فين حكمي بزعاد زقول عسي منهم لك بزعانا زقول عط الناس لجنة قصص يراك شيء حزين زعاز الموزيوم الجورو نجاراتي كرتان كولو نام زعب شاتل يخنس زقول عس دم عمت لي ساقد لي نجارك ساقي لحنا نجارك ساقي زقول عس لحنا وتشنجر صنعتنا وتشنجر جزاي تبلاش خزي تاني ولا مسيلكا اتو سري توهالو ጨርም ተዋለው ለሳሚ ክግልጽ ዝገሩ ነገር حتى لك حدت እዚ دحر አስተያየት መጨረሻ ክንጎረና خزيناتهم تو ነገራት ይቅርታ ካሓትሉ ዝግቦም ይቅርታ ካሓትሉ ብሕግ ዘጠይቆም ተሉ ብሕግ ጥያቅ አው ዘለ ህዝብ ክፈርዶም حتى ታይለ ካብት ርኦዝ ባህለ حتى በይዛهم لا ፈለጥኩም የተበላሽው ትገዛ ወጨንገር حتى اوكي وريد خلها ጸጋይ ቀጽል حتى ወደ መስጊድ انا ድሕር መስጊድ ጸጋይ ወድሞ ላ መስተኸዲያ اوكي ድሕር መስጊድ انا ያ مسيح ቪዲዮ ብቻ ነው ማሳየው። ቪዲዮን አይተው መልስ ነው የሚሰጠኝ። እኔ አልጠየቅም። እኔ መጠየቅ ባለብኝ ቦታ ላይ ጠይቃለሁኝ መጠየቅ ስላለብኝ፣ ግን ይሄን ጥያቄ አብሮ እንዲመለስ ማለት አንዴ ቆይ ከመጀመርሽ በፊት ቆይ አንዴ خزون ዜናው TDF ኣብ ታሕት ኒኻ አዲሱ ንዑተው አዲሱ ታሕት ለኻ ንዑተው ዜናው ታሕት ለኻ እተው سمعت كلام نعمل سؤال اسم الخالد هو تمسوا دك عبيتي زلت جبر نجر زلت بار ونجر القدم كيسمعكم سوزي تسوي نجي تناجرنا بوليتيكا صرح قال بار زيناوي نعخذون تملس عديسو تحت لها أهل المملكة تملس نعديسو أصلي اوكي زمان هي نجر عندنا مثل مملكتنا لازم ملس فاني بالتاسع ብዙ በኔም ቤት አጀንዳ ይደረጋል ማስተራብነት ቤትም አጀንዳ ተደርጎ መኬድ ወዳለበት ቦታ ይኬዳል። ስለዚህ ግን መልስ እንድሰጠኝ ነው። ዘሪሁን ይባል ክልተሽ ሐሰተ ማዕተን ዓመተ ምህረት ጀሚሩ ኣብ ሕክምና ይርከብ ኣብ በረኻ ከሎ እዩ ኮላሊቱ ሓሚሙ ክልተን ኮላሊቱ ፈይል ኮይኑ ትሪወልኩም ሕጅውን ደሙና ተፃረየ በዚ ዝንቀሳቀስና ኣብ ከምዚ ዓይነት ከቢድ ኩነታት ኣሎ እዚ ሓውና እዚ 2016 ሜስ ብርጅስተን ሒዛ ቻሌንጅ እናገበረትሉና ኣለወት ናይ 2 ሚልዮን ቅርሺ ኣዋፅያትሉ ጠቅላላ 3.5 ይስተርፎ 3 سنه ተሪፍዎና ኣሎ ንሱ ናብ ላይቭ ቃል ናታተወልና ኣሎ ኣብ ላይቭ እናለና ክንሕክመካ ኢና ንዓውፃካ ዘለካ ኢሎም ኣውፅሞ በዓል ፕሪንሰስ በዓል ፕሪንሰስ ማዘር ኦፍ ቱዲዮ ፊላ ዘላ ኣሶፉ በዓል ሳራ ትበሃል ኮይነን ንዓራስና ክንሕክመካ ኢና ኢለን ካብቲ ዝነበሮ ላይቭ ንክወፅእ ተገይሩ ካብቲ ዝነበረ ሓገዝ ክወፅእ ተገይሩ ካልኦት መራሕቲ እውን ኣለዉ ሽሞም ክጠቕሶም ኣይደለኹ ንግዜኡ ደዊሎም ሻው ክትወፅለካ ካብዚ ክትወፅለካ ብዓስና ክንሕክመካ ኢና ኢሎም ኣውፅሞ ማለት እዩ ይሁን እምበር እስካብ ሕጂ እዚ ጀግና ተጋዳላይ እዚ ብድሕሪ ካብ ኣምሰውፅዎ ግልፅ ኢሉ ዝረአዮ ወይ ዝሓተቶ ሰብ የለን ማለት እዩ ንባዕል ሳትን ደው ኢሎም ኩለይ ባዕልካ ትፈልጥ ተደሊኻ ንመራሕትካ ጠይቕ ተደሊኻ ይተፅመና ኢሎም ማለት እዩ እና ንኸይሕከም ብሰንኪ ዘን ሰባት እዚኣተን ብሰንኪ ካልኦት ኣለዉ መራሕቲ ኮይኖም እዚ ሓውና እዚ ከይሕከም ከምዚኣ ተገይሩ ማለት እዩ ስለዚ እዚ ሓውና ብዓንደበቱ እንታይ ከም ዝገጠሞ ክገልፀልና እዩ ሕፅረት ብልካ ርኣያታ እንታይ ከም ዝገጠመካ ትገልፀልና ፅቡቅ እዩ ማለት እዩ መጀመሪያ ጊዜ ኩልኩም ሰላምታ ከቅድም ይደሊ ኣነ ካብዚ ቻሌንጅ ጀምረ ካብዚ ሕዚ ሰዓት ካብቲ ዝረአኩም ነገራት ማለት እዩ ካብዛ ዳያሊስ ወፂ ይፈልጥን ኣቋሪፁ ኩለ ይፈልጥን ምክንያቱም ብዙሕ ነገራት እዚ ተቋሪፅካ እንታይ ከም ዝሰዓብን ከም ዝገጥም ብዙሕ ነገር ስለዝፍለጥ ኣቋሪፀ ይፈልጥን ማለት እዩ ብዙሕ ነገር ጠፊአ እየ ተራኺብና ይፈልጥን ኣብ ማሕበራዊ ሚድያ ኩለ ወፂ ይፈልጥን ብዙሕ ነገራት ገጢሙ ነይሩ እዩ እዞም ነገራት ሳቶም ገልፀም ኣይደልን ብዙሕ ነገራት መሰናክላት ስለዝገጠሙኒ ብዙሕ ዘይገለፅኩሞም ይምረፅ ግን ከመስግኖም ይደሊ ሰባት ግን ኣካላት ግን ኣለዉ ምክንያቱም በዓል መሲ ምስጋናይ እንትን መግለፂ የብለይም ብጣዕሚ ኣብዚ ደረጃ እዚ ንክበፅሕ ዝገበረትኒ ኣካል እያ ንሳ ምክንያቱም ካብቲ ቻሌንጅ ዝሱ ብዙሕ ቻሌንጅ ከባቢ 2 ሚልዮን ከባቢ ናዋፅ ዝነበረ ሰዓት ብዙሓት ሰባት ንክቋረፁ ገይሮም እዮም ማለት እዩ ብውሽጢ መስመር ይኹን ብዝተፈላለየ ኣካል ዋላ ብኣካል ይኹን ንክወፅ ገይሮም ካብቲ ቻሌንጅ ማለት እዩ ኣብ ኣቋሪፆም ከዓ በዓልና ክንሕክመካ ኢና ኢሎም ኣብኡ ምስ ኣቋረፁ ከዓ ምስ ተቋረፀ ምንም በቃ ኣይኮነን ትደውልካሎም ንፈልጦ ጉዳይ የለን ምስ መርሓትካ ወይንካ ትናገር ትኽእልያ መርሓትካ ትገብር ንፈልጦ ጉዳይ የለን በዓል ፕሪንስ ይኹን ከምኡ ኢሎም ብቃለል ማለት እዩ ብዙሕ ብዘዋጋናሉ ንፈልጦ ጉዳይ የለን መርሓትካ ጥይቅ የለን ንሳትን እንትን ይበል ማለት እዩ ስለዚ ኣብዚ ኩነታት እዚ ኣለኹ ምንም ሳሕ እዚ ተፈጠረ ነገር ወይ ካልኦት ነገር የለን ካብታ ዲያሊስ ወፃኢ እንትን ኣይገበርኩን ወይ ከዓኒ
تنقص كل مكانات يولين كفيه متفيه مكانات كاز مكانات زيرو سلازي بعلم مسجن بتعامل كمسجن يدلي بعلم كيف تورر بعلم مثلا بعلم تسفير الجو بجحات له شو ما مدرس عوام لو جاري يساز غورنور شو بتعامل كمسجن يدلي بتعامل كمسجن معلش اوكي አንዴ ላውራ ፋስቲክ ነው አንዴ ላውራ ታወራለች ቢሮ አሳይተሻል አሁን የመጣበት ቆይ ተረጋጊ የግል ምናምን በማርያም ቦ በቃ ዘመን አንድ ዘመን እኔ ልጨርስ እኔ አልተሳደብኩም አይደለ ሐሳቤን ልናገር እኔ ጥፋት ካለብኝ እኔ የትኛው ቦታ ላይ ጥሩኝ በአካል እመጣለሁ ችግር የለብኝም 2,500,000 ብር በካሽ አርአያ አካውንት ላይ ገብቶ $2,000 ደግሞ $600 ወዳ ጋዜ ላይ $400 ደግሞ ራሱ ማነው ስሙ አርአያ ላይ ገብቶ 2,700,000 ብር ተዋጥቶለት ሚኪ ፊት አውራሪ ቤት ሁሉም ባለበት አንተ ባለህበት ዘመን አመስግኖ ወጣ 300,000 ብር ሳራ አልሀበሻ ልትሞላለት ፍራኦል ቴቻ ደግሞ ትኬት ወደ ህንድ ሊቆርጥለት አይደር ሆስፒታል ዶክተሮቹን ማቅረብ ይችላል አይደር ሆስፒታል ተነጋግሮ ጨርሶ ሊወጣ ሲል አዲስ አበባ ነበረ ወደ ትግራይ ሄዶ ቤተሰብ ተሰናብቶ ሊመጣ ሲል አንተ አካውንት ላይ የገባው ብር በጣም ብዙ ብር ነው በአሃዱ በሚባለው በወታደሮች እንትን አልፈክ ነው ተብሎ የወታደሮች ኃላፊ ጀነራል ጆን የሚባል ስም ዝርዝራቸው ስልካቸው አለኝ በእነሱ ተደርጎ ብሩ ብዙ ስለሆነ ርካሽ ሆስፒታል ተፈልጎልህ ነው ተብሎ ብሩ ስቲል ነው አካውንቱ ላይ አለ ብላለች ትላንትና ቦምባስቲክ ብሩ ኢቭን አካውንቱ ላይ የለም እኔ አርአያ እንደገና ደግሞ ወደ አጋዚን ብሎክ አድርጊያችኋለሁ ካልሄዳችሁ ካልታከማችሁ ከአዲስ አበባ እንዳትወጡ ይሄ ብር የት እንደገባ እስካልታወቀ ድረስ ለምን እኔ ሌባ ተብዬበታለሁ ገባክ ባልበላውት ለሱ ብዬ እኔ እርዳታ ሰብስቤ አላቅም ገስት ላይ ገብቼ የራሴን ብር ሰጣለሁ እንጂ በተፈጥሮዬ እርዳታ ሰብስቤ አላቅም 2,500,000 ብር በጥሬው እንደገና ደግሞ አዋሽ ባንክ ላይ እኔ አስቴር ሳምሪ አለ እንደዚህ ጓደኛ ማቾች ደግሞ ላስቤዛ ተስፌ ያረርጌው ላስቤዛ ተደርጎ አዲስ አበባ መጥቶ ተስፌ ያረርጌው ከኤርፖርት ተቀብሏቸው 5 ሳንቲም ከአካውንቱ እንዳይነካ ተብሎ ባዶ አካውንት አስረክቦኝ እዛ አካውንቱ ላይ ከገባ በኋላ አካውንት ላይ የገባው ብር ብዙ ነው ተብሎ ስልክ ተደውሎ ከጀርባ አሰፉና ፕሪንሰስ አስወጥተውት ልጁ እስካሁን ድረስ አልታከመም አርአያ ይሄንን ገንዘብ የት እንዳደረገው እስካልተናገረ ድረስ ይሄን ገንዘብ ያስፈራራው አካል የሰጠው አካል የት እንደሆነ እስካልታወቀ ድረስ እኔ አርአያ ደግሞ ከሀገር እንዲወጣ አላስደርግም ኢቭን መታከም እንኳን ካለበት እንዲወጣ ደግሞ አላደርግም እኔም ማስተራብነትም መክሰስ ያለብን ድረስ ጋር እንከሳለን ማለት ነው ይሄንንም ዘመን አንተም ስላለህበት ሁላችንም ስላለህንበት ይሄ አርአያን ጠርታችሁ 2,500,000 ብርና 2,000 ምናምን ዶላር በእጃቸው የነበረው 300 ሳራ አልሀበሻ አላስገባችም ወዲያውኑ ደውሎ ኖ ውጡ ተብለናል ካልወጣችሁ ትታሰራላችሁ ተብለን አስፈራርተውን ወተናል እና አሁን ብር እንዳታስገቢ ብሎ ወዳ ጋዚ ለሳራ አልሀበሻ ደውሎላት አላስገባችም 300,000 ብር አጠቃላይ ግን 2,700,000 ብር ግን አርአያ ላይ እንዳለ ዘመንም አመስግኖ ራሱ አካውንት ላይ አንድ አበባ ላይ እያንዳንዱ አርአያም ቢመጣ ማንም ሰው ቢመጣ እስከመጣራት እስካለበት ጥግ ድረስ ተጣርቶ ሀቁ እንዲወጣ ፈልጋለሁ ምክንያቱም ለመጀመሪያ ጊዜ እርዳታ የሰበሰብኩት የአርአያን ነው በሱ ደግሞ ማንም ቅርሻታም እየተነሳ መሲ ሌባ ብሎኛል ስለዚህ እኔ ደግሞ መሄድ እስካለብኝ ድረስ ሄዳለሁ አርአያ ኢቭን አሁን ለእርዳታ ብሎ መጥቷል ቲክታክ ላይ መጥቶ እኔ ደግሞ አዲስ አበባ ላይ ይሄ ገንዘብ የት እንደገባ እስካልተናገረ ድረስ ደግሞ እኔ አርአያን አልተውም ገባክ ዘመን አመሰግናለሁ እሺ ታንክ ዩ በጣም ሶልና ዓዊልና እምበር በጣም ለባም ዘረባ እዩ ሁላትኩም ክርደእኩም ተሽዑ ዝነበረው ሲቹዌሽን ሕዝን መን የንደው ኢለን ናብ ወደጋዚ ይዝውድ ነይሩ ሓቀን መነጋር ዳሓርና ወደጋዚ ናፍቱ ናይ አምሓሩ ሚዲያ ንምንታይ ትወስድዎ ብዙሕ ኮምፕሌን ነይሩ እዩ ሕዝቲ ታምስ ዝገበረታ ታሻዓ
أفتنا جزيت أفتاتيا مسي أبزحات اللون أريا بدحريون إحنا ونشالين تغيرنا جنزبنا توات سكاب سارة على هذا الشأن بتعمى مسكيننا أنا فانو سيدري فتشعو جزي تزبلني بتعمى مسكيننا ريات حكيم كات من لس بقى تسفاي قبر بزح مورال هي من أين تشعو النبرة مالتي تاوانا قبنا جرجن تجنزب نابر آياتيو كل نجار challenge ودينا كم زخدة يزفلت بدحري يزلو نجار جن من دوم مسي زوج أحد اللسي خالي سب سلزي وصحل سلزي كألنا أيو نمنتاي بتبوليتيكاون خالي نيروفت جيزي السومالتي سلزي مسي زجوركي يتشعو بتعامي العلم منهم خبري جباكي بزح نجاري خجيركي نات كحلاف الناس ندوم أو صبوا درجة سونكو حمي محززي نايلو مفيديو نواي وانتلي أخني ريب قدماي سلزي بحق النت اندحر قوات سلاليخي توز واسع نبرة كل سب أكيوكا هذا نجار جيركا بملو جلسلت أبيلكا خوات يكالي من نجار يقولون تشعو بدحري يزول لجنزب جنا وأكاونتو زلوا ركبي بدنا نحن أين فلتون منو سيروز بحال من تاي أريا خطاي حساب نيرو بقى كلام تخنا رأيا ودجازون بزلوا كله سب تو أتاكس قبلنا مرنا دولوا وصو زلوا منورو نعاتهم نوايز تدول نجار يلن قمت نقيفنا بوزحات ناس تدولوا ቃል በቃል የተባሉት ይሄ በጣም ብዙ ብር ነው ርካሽ ሆስፒታል ተፈልጎ ትሄዳለ ግማሹን ብር ወደ አሃዱ ድርጅት ታስገባለህ ነው የተባሉት ተደውሎ ምታስታውስ ተዝክሩ ተቆይቶ አንዴ መሲ ተዝክሩ ተቆይንኩ ማንንም TDF ተዋሂሉ ብድሕሪዩ ማንንም TDF አማንም بتجارة لاي بوعلو حكميو كتب كلا أصفوب يذكرني من بتجارة لاي بسخيلو ما تيو challenge قبل يخيلن مغنياتهم نوعلو درجة اللو درجة أقوى من أين أبنائي أواش ذلو جنينت زي أبجلسن ندوم دسيل النبتعمي كومو مسؤوليات حاجة زي سمعت اللي خصفو نبر كل يعني ما نبر إندزي عليش نبر تخزع من دين نوتي ياكيشنا تاريا بيالو ما تجالو من دنا تأخذ اللي خازنا عرلم أي ناي مسيت ياكين ناي مسيت حتوس تاعي ما تيجي يا أخو تأخذ دلهم أصفوتوا لنيركم ما استغاد الزمن سمعك نو أصفو زولكم ما زانا يلتقيوني ملي شدك أصفو تعيش لك تعيش من قبر سنحكرك تعيش من قبر زمن تعيش من قبر أصفو سنحكرك أنا أتأنحن زمان استعمل حزي أنا بس خمسة زرارة أمنا توكين جوز بالتقنا أنا بدمون دان كان ددبني بالتقنا إلك أيلنيم أنتي دم قرارو جيت مالتنا كلهم يتنساش بالتقنا متو أنت راسح من خطوة اليوم خطوة أنت ددب ساخي زرارة أنت هو اللي جمعت أشيزي شو معاك زرارة متي نسخة كم ورسخة أنا قلنا عاخي زرارة متي I respect you أنتم تجارو مساهم يهزار متى رئيس في هذا نجار حما نجار خوات إني لك الخباء كي تحسبي نعيز متى نجار ونسر زي كون كي أدو يا أخي سقي جنا يا أخي بتعامل زخبرك كي فرسنا منهم نجار زوجو نجار يلن توان نقوم نجار جن هذا جيز عنده مصفو إله هذا جيز عنده مصفو مانم تجار علي أمانم قيدو كي حكم مغنياتهم متى TDF أو challenge زقبرو TDF يلهم بعلو زخ على محبر تواقي ممنا بناي أواش بناي سراويت زفلتو وعلى سراويت كحكم خمسة لو ناول كنا تناجر كندوم دسير النيل زقال زي أبزي اللهم مالتي يهودا جيما يالله ردي خني زي تواهيلو مسناي مسي الرخ مسناي سوفقن من نجار زوجع نجار ونيلن سوون كم يبلتن زياد فلت له هو فتح challenge مقوارنا الشعب مالتي challenge مقوارنا بدي حري يزلوا نجار جن إحنا يلنا دريفنا دعوة نمبر عمنهم نجار يلن سلزي هاي عو زبل نجاري ولا نزي منهم حق النزي سلزي عو خلوا زمان حوي تعيش من قرة دك عبيتي أو زول لكم دس ولا كنت قرة تخليهم تعجن يغير الله تردكم تعجن أنا ودي يومه نو خالي نجار عندنا ما نمسك فلتو زلوا أبناتي جزات خفيت زلوا كل نجار حق الناس الموسى سلزخونه I think مسيون بزحسوته خمسة تواهي لنا يرمو هاي الجبر نزبل جن تليوا ون كوت اندحر تدالي خوين كمسيون وين دجنا بزتجبر ورا جنزب كوت تدالي تخوين كي برنامج حيسكي أرياون صحينا ودجازون صحينا تاي بانديرو نت أنجلتن الحزب من فلات جن أجمع كلين 4 نتبي شكرا يقولون خالي أتغلق غيرك أو زي بستلع على اللي صفوح ما نجر ويكزع عمزع ما نمسك العلي خيلن أي تبهالن ون يلن فتسمعنا ونجورن نحلنا يا والدي
أو مو زماني قلت كويا تايسون جورو أو زي 4-5 يسوي له أنت قلت كونه لما تقول داي ولا سي 4 ساعات كنقبرنا كل قص لينا تحجنا لنا نقدر نود يومه معلم جورو مو أي سلزاتي تي مسؤول تعرفن سلزي ولا حالنجاي مسؤول سلزي ولا حسب العلالات حسب السوق حزي من لي واي بلا نيرو وين دغنا من وسيد كي بلا نيرو قال متازبحال ነገር ብዙ حساب وسحيبካ يفا ስለተገብረን ትዝቢት بزጨነቅ ነገር እኮ ይውልን ምንም ነገር እኮ የለ እሞ ዘመን حويت ነገር ከም حد يسمعني حد يسمعني خزونت مسحزات المص ነገር كعفن يولي كنسمع عينا كنقصلينا በቃ አውዝኩ ተረድካ ነው አውዝኩ በቃ حدينا ነና كنا حدرلينا ችግር ይውሊ 8 ሰዓት ኮይን ብና ኢትዮጵያ خز ግን ታጀሚር ያለና ድሕ خዚ ካብ 1 ሰዓት በላይ ትወስዲ تا ጉዳይ ነው ወደያ ንዕዘያ ትውሽጥ ንፍለጦ አልበለዛ ግን ላ خالي تاتينا ግን خالي ኮኒ ላ خالي يغير ስለዚህ انا بخالي ነገር ለምሳ على ነገር የለን ታ زحته ታይና መልሽና ክብል ደሌ በታ ደረትና ሳቆሞ ነው አዲሱ ቅድሚቱ ሰዓት መخفاتنا አዲሱ ታዩ ትሕተለሎ خمي غيركم يكون بجلمس جلسات እንደዚህ ለአክል ገንዘብ ለሐከም በዶላር ለአክል خمس غيركم بجلسف درجه ركب غيركم እዚህ በደንብ ገርኩም አሮድና አዘብ ነገር አለ እዚህ ንሕቱ ሕቴው ሰተታሊው ሮዛት ሓስረላ ወይ ሙሊ ሓደ ማአት ክብራር ወይም ስለዚህ አዲሱ ሕታ ከመልስሞ ካውላው ቀታ ክራቲ ስለዚህ खाሊ ጉዳይ ደሎ ንቆጽለይና ምክንያቱ ካውዚ ወጻ ስለሆነ እዩ ቱ ነገራት ላ खाሊ ስለኸደለይ ስለዚህ አዲሱ ቀጽል ጨለ ወድና ያው አነ ዛት ምልከተን ብዛዓ ዛና ስቲከር ምስራሕ ሆስት ምግባርና ሆስፒታል ምትላሽ ያኔራ ካውዚ ወጻይ ጥያቄ ናይ ሆነ ብዛዝ 10% ማህተም ምናምን ፈልጦ ታምር ይብለ ያነ ተረካው አደ ጊዜ ለአየ ጽዳህ ረዚ ዘመን ለአየ ናይ ሮዛ ስለሌረኒ ሮዛ صحابሞ ምስ ሮዛ ክሊር ጎርዋዚያ ታናይ ሕክምና ጉዳይ ሮዛ በደም ይግራ ስለተፈልጣ ሮዛ አትያ እሺ ሮዛ ለአኺ ላይ ክሬኒ خالي ፕራይቬት ቱ አካውንታ አለንጋ አነው ታሕት ለለኹም ግን አነው ተቀርበ ታሊ አለንጋ ጽናህ ባና ጽናህ حرዚ ተረጋጋ تخلطو نجرات كيلا جوريك. أنت ما بانا حلنجاي من يتجزا بعلوانا. سنة حرق زي أنت حرق زي تسوي الناس علمكم. سنة عنده تناقض بداية من يتسلم خي غسل روزا قلت قورلو. اوكي سوري حنت جزي سوق ده تبلي ماما صفو تبلي حشوتي شرطي لي واحد زمن عزار بنما سخ بعد جزاك تخوني تخلي بقى هم سبخي ترى سبي خط قراويتي مستقر ترداد يخط خدي سخ حلفنت لك سبات بيچاي هون خي تقراوي حلفنت لو اتسخ تقراوي بيچاي هون انا ما اشرحيني بقى مو سوى لك كرانات سبي لنا وا تاي تعمل تصوي هي متيان انت يتلاعيله حسب كي خدنا صفيه على لا يقدفيو على قايم زمان بيقوللاچو ሁለታችሁ ፋውል እየሰራችሁ ነው ይላችሁ አንድ ነገር የተጀመረው ጉዳይ ሳያልቅ እዚህ ቁጭ ብለን ሰው ሁሉ ያ ሁሉ ነገር ያለ አንዱ ነገር ሳጨርስ ወደ አንዱ መሄዱ ተገቢ አይደለም ስለዚህ መሲያም ጥታ የከፈተችው ቪዲዮ ሌላ የጀመርነው ጉዳይ ካላት በቃ ሌላ ማመልከቻ ታስገባለች ይሄ ጉዳይ ታይዲ ብላ የፈለገችው ነገር ማሳየት ትችላለች እኮ ጎይታ አስቆምነው እኮ እሱ ጋር ቦምቤ حلنجا كم ازي حلنجا متصاري سخن أكيد بقى محرزي أتي حرزي سلعتهم حلنجاي أنا أي بدعمي جزء واي روزا حرزي بترجع ولا أنا اللي بحسبنا هايو خنزي روزا تبهل بدي خليبان على كتصحف أتحفتي ترجع عنده بقى أرى لي بقى أنا حماقات باندا مدر باندا نعوزي وسمو تحتون وتابتك خزون خنركم أنا تلجمر هو قدام بي عاوز قدام زين أي ملكة النير جن حرزي سلعته هو تنجرات عليه أرخو إسكامة أرشاد الموزع أي قد فاي فتهم صداقهم عاوزين نجارات الجمرنا ينود خالي ودايت اللي وانت قصلوا سلسلة ركاقوا قصل الرزا زمن انت ينفزح زي مفرهره قلم ويسمحلنا حدا قداي كعزة خوينو زمن مساين يرخي خافت تشالنج كلنا في تشالنج لنورنا طياق يسلل لنا تطيق تمسل لخونا او لهلنا اقرا من قدين من تاي كنت يقول لنا نقرينا نطيق لنا من مناوعلنا نقري بلناي نا خالي بوليتيكا من ناخذ نقري بلناي برايفت يسو اوكي كن قصلت خوينا افتيناي مجمره نكعص يلكم عنكلي ليتولو تغاغينا يلوم يمورا امناياتهم جيجا حزوه بقى اوزنا مجمره ناينا جيجا يلوم يم بجيجا يدحزمو نا مجمره مالت اوز ساميل فورمو نمنت ايوز داش لبلا ገንዘው ላይ ተጽሐፈ ናሳ ምሽም ተጽሒፉ او فوريمو افت محبر من دخون لبال تسفانش دي تسفا هيوت لبال محبر
ብሩህ መጻባ አው ዳሽ ተገይሩ ዝገንዘብ ውች ሚንስ እንድሕር ርእስና ስሪሕናዮ መሐከሚኡ ገንዘብ ግልጽ ላይ ሆነሉ ምክንያት እዚ ኣጻሪኻ ክምጻእ ስለልነበሮ ኣብ ኣቶም ጌጋ ሓደ ኢልኩም ትሕዙ ምክንያቱም 6 ሚልዮን ኢልካ ተኣከበ እንድሕር ነይሩ ኣይፈለጥናይ ክንድዚ ኮይኑ ክበሃል ይኽእል ንምንታይ ማ 6 ሚልዮን ላበልካ ምናልባት 3 ሚልዮን ክበሃል ድሓረ ክፅሓፍ ተሓሲቡ ስለዝኾነ ዳሽ ተገይሩ ነይሩ بزي حزوا كقتل تلو $1 بقى نفط ترانسفر جبر تلو مجمرة مس منجست ليجال خوينو تخكلنيا تجادلاي ججنا تجادلاي توقع علمة أصل الخونة بنا تخكلنيا من قد موتيو بتخكلنيا $1 كزرزور للاخ على من قدي جيزي وسدي تخوينو يوسد ولا بقى تسبيخا أفتح جيزي أتخكلنيا من قدي كخد نيرو مخناتهم نمسرا أنلي متعم أبقى خد نيرو جيجا إلى أيا خزلة أو جيجا بقى خالد إياك توصيكم كاب جيجا أي مال منهم اللي جيجا يوم لهم ما هتم وقعوا همز بيت فرد ما هتم لوقع نا تيك توك ما هتم وقعوا له توديو زنا كل الطيقنا يوم على حقاوي خوني موت حقاوي جيرا تأرجع أتوم صنيروا مخناتهم باللي حقاوي أو زعجج نبل نيرنا شم منجست لا تفانا من تطيقت سلنا خون بزله نعولا نعاملا ما نما يتقمي نعو ما يتقمي نعا ما يتقمي تجنزب أو خينو $1 حيزة ساكت له خلونا بهندي كتأفديو أي تأفي كتصدولي دايت تصدولي we don't know nothing عشعيتو يلكم الخزس للي خوانا قنت تجنزب تموليسي أوكي بقول ندمدمو أو قن جيجا صريحة بقى جيجا يوزي نافذ حكمنا نخطط لنا عدي صحوي نافتح حكمنا تخطط لها نمنتاي إيو بتخكلن حقا والخوانا من قدي بزو عيدر ديو ولا I don't know ولا مقال هوسبيتال ديو بالخوانا يخونسكم بتفلتوه تديف أنا بس اللي فلتو بتحكمنا مسحكمنا نهند تناجيرو بتخكلنا من قدي نمتى يخد لي تجبرة نمتى يخون بعلهم بعلهم تتصحيفكم دجنا السمول مولسولكم اسكم لولكم وم هندز $1 كلكم تلو ريسبوند جيرهم للا أخولكم ملستات ديتل بقى نفلت ندلينا زناتي إياك حدا يوزي أو زلي تملس لك وفي لك تصبي حالا جاكي توردون أوكي بدل من يخلي حبل اسمه يا غسلك ያው አናሚኪ መጀመሪያ ለተመጽተለው በአይደር ዶክተር ባይ ዶክተር ኮሙኒኬት ልገብሩ ቶም በአዋሽ ልሕከሙ እዮም ማለት አዋሽ ስሞም ዝርዝሮም ወፂኡ በዓሉት አዋሽ ልሕከሞም ተኮይኑ ዶክተር ባይ ዶክተር ዳይሬክት እዮም ልጋነዩ ካብኣቶም ወፂኡ ግን አሕክሙኒ መንግስቲ ሕከመኒ ኢሉ ደሆነ ይልመጽሎ ሰው ታኻ ትገብር ካፍታ ዶክተር እዚኣ ሒዚ ይመጽእ ማለት እዩ ዛ ሜዲካል ሰመረ ሒዚ ይመጽእ حمد لله لهم حجم المزو ولا ميكلا ولا نخالي سبلا اللي شغني له نير بسرات لها ان عين حكمنا همزي ميديكال سمري حجم المزو كاو تدري خا بيجنت ግን زنا ميكي بيجنت يناغينا بوينر لبال ايجنت مالتي مس حندللو حكمنا تنغاغيرو واغامتينا زل قنሰ ዋጋና ትልታ አማመነሉ ስኮይድሮ እንትን ለረይናና መሪጽና نا ساميلا مجمرة لا أخذ لازانا ميكينارت إيار سوبر سبيشاليتي هوسبيتالي اللي أخذوا نيرة أو دمو أين خولي مسولو ناير سكرينشات نيكر إكخليا السوين خولي مسولو بيست البال سباينال كورد هوسبيتال تقوم النيلا ماكس أبولونا نافانتي البال هوسبيتال تقوم النزيم ليغال لخونو مالتيوم ترغاغص كاو ويب سايتهم أتيخا أبوينتمنت صحفت لها ميديكال سمرينا MRI ريبورت لا أخي ولخا مالتي مثل أخو دحر له واتساب نسيهم كومينيكيت يقولخا واقع ببور تأكيوم وسينهم تواقع وسيهم يسدوا لخا مالتي هذا بقدمه تأيلاته على نيرو ما هتم لي ولا على نيرو مولي يجون تاونا ماسي بريجستون أقعد أم كواتساب PDF سلنا سكرين شات نازا واقع بتشاي وسي يعني لو ما أنتو زانا ما هتم على وسي يعني كاوزوزنيو حسخا دوزني حسخا مالتي إنديان إمباسي خير خا صارت خير خا زو هوسبيتال إكزيست يقبر ديو نا دوكاتر نازوم دوكاتر سرجنات سملني برانش نيموم تريو تخونكم كل نجار تصحفوا يزي لوكيشنهم أبي مخانو بوتهم نعمل لمن لا أنه لا تيجود مسملاها تاتقبر إنديان إمباسي خيرها ترجعز السوم ترجعز أرمو سويدو فيزا يوقع الخي هيدا أتقبر كافته هوسبيتال بعلو أتندانتنا ت patient
همزي البحال سم patient همزي البحال سم attendant لاوناينا يمثلوا لهندزي معلتي لهندزي ورحس لو أنا حكم يمثلوا أنا هندزي فيزا هو ميبال مالت شد شهور عندي مدبنيا فيزا قل له سخت أخوي أنت حكم منه لا الصوم زوم حكا زوم حكمنا ريسبونس لوسلو ما ريسبونس لوسلو كاوم مسددوا لهم إندياني باسي فيزا لو على الخامالتي نا قليل سغلة تدلي خحزس لخنا ديزيز تهليك وحمام تهليكس هند للو حكمنا سو ويب سايت فري ما نمسك اللي شغالي تايدا أيو وان تكلني مخانو ناس كم مخانو مرققات نا على الخبقات خي حتى كوي دمو سو كومينيكيت مقار يتي أنا أوزي نا أبولو نا ماكس هوسبيتال ايجنتات أغنية أو الدساب على قرنش أفل اللهم مالتي سوما ناجيري حنتن قطعتش تبال حدا دكتور أماني اللي بال قلنا ايجنتي خفلنا فري ايجنتينا سديدنا له بين ايجنت لليون ايجنت لله كوس خلو نيرو ميمقرش ترديكي سامي لغنيو بايجنت 50,000 دولار يغني انا لغنو كله 14,000 دولار حدا لي فلت حكمنا له 35 بليزانا يوريترال ستراكشر مالتي سلام نغغرينا مسودا 5 رغاغص حقنا مزلو الخيل امباسي خيرخا زو هوسبيتاليزا زمزمزي واغاوتينا نيمو اكزيست يقبر ديتولم باسبورت خانا ناتا اتندان نات بيشنت باسبورت يسدد لاو اوزيوم ناينا تحكمتيوم فيزا ومستعال دمو موصيو فيزا يقال خام بس يلو بردق لخا تخوري خوني ግን مئلاش كن ማንም ሰብ ክእል ይኽእል እዩ ማንም ሰብ ማለት እዩ ዌብ ሳይት አትዩ አፖይንትመንት ከድሕዝ ይኽእል ኢሜይል ክትጽሓፍ ይኽእል መብዛሕትኡ ናዞም ህንዲ ሕክምና ደሞ ብኢሜይል ይኾነ ኣብቲ ዌብ ሳይቶም አቲኻ አፖይንትመንት ብሎም ተለኻ ላብ ዋትሳፕ ካ ይምፁ نا واتساب قطر قاعد قلنا لا واتساب قاعد نمزو زنا واتساب كوميونيكيت لغور خوله سكرين شات كسدلكم خليه يعني ريسبونس ليفل مالتي اشي ثانك يو ادسواي هم تلو الخيو بواتساب خويدكم لتصحفكم وكن نخل دينا هنخلي اشي اليوم قلنا لملس اللي بواتساب تصحف كله اريكم سكرين شات نيني يا مغنياتهم كلير كون بومباستر نشتي ترغاغا سو كله طيب شكرا شي عزيزنا مجمرا يوز اوكي أدي تدبر كوز مجمرا ايميل كتصحفوا لهم تلقى بواتساب خا لولو خا جميرخا إخا تمت نو اوكي شكرا اوزني تنبو تخوليكم لا نت زوزنيا لك حرق مالك كبيد مخانو كيزلو فرتخنا لولي نغر خو اوزنيكي نا سباينال كورد نا ابنا ناميكي حكمنا لنغر خوم دمو زوزني دكتور نياس يبال نا ميكي حكمنا رايو نو براذر وي دونت هاف ذات تريتمنت يننيو زوزنيو جن ارغاغيت ليو هازن تواتي كاتدو حنت غزي سكرين شات غيركم لس اوه ماشي اتم سبات عفينا هنزارب دو تنفس اورا انت كوماندو قد يا حجة انا خزار دلو سي مز تحازن حجي سوكي ليام عندو ነገር ምጥያት ጽቡቅ እዩ حجة انا بطعم كيف زبلن انا بطعم زحرق نزولسي نزقل عزسي تمجمرا تشالنج قبرتلو مسي كلهم زون فولت ازبال تيك توكورات امحار ولم ايثيوبيان ولم اتيمو ازغابير يابو صب ገንዘብ ይዋጻሉ ኔሪ ካው እንዳተዋጻሉ ተሎ ናውጻ ይከኻ አውጽኻ አፍንካ ነዋር حط في زقلاسي وين من تاخذ تجيب زي تحكم ودا بعتنا الحكمه كان انا عاوز اعطيكم مصي زي حكم بقى نورح تعفينو نوارح تعفينو حج مصي يبكر لزقلاسي صبغني ابزي حتى اسكن زلن كعام مسي نو زي برنسيس اسفني خدت اسكن زلن نبزا فيديو زي اتقول عوني بلوسان تزاربا لمتى يوريدو كنت قلعه لمتى اديس لمتى يوريدو
ጸጋይ ተዛረብኩም ትግኒ ይኹን ክዛረብ እየ ፍለጡ ደቂ ዓበይቲ ዝበኑ ዶ ኖ ኣብ ዘይትፈልጦ ሓለንጋይ ሓደ ግዜ ቆይ ፅናሕ ኣሰፍኮ እንታይ ሕጂ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ናይ ቀደም መሲ ብርጅስቶን ሒዛቶ ዘመፀት ቪድዮ ብዛዕባ ቪድዮ ዝዛረብ ዘሎ ሕጂ ድማ እቲ ይኣክለና ብካዕለማቲ ክንዘራረብ ንክእል ሕጂ ዝሃዝናዮ ብዛዕባ ሳሚ ጉዳይ ክንወዲ ሃይሸና ምንድን ነው አስሬ ወደዚህ ወመረብ ሸምናኮ ጸጋይ አሰፉ ገለማ ይደብራል በእናት አሁን እንደገና ከመሀድሽ ንድህሪት ክንከይድና እዚህ እኮ ሰው እየመጣ እኮ መደበር ያደረገን እኮ በእናት ሓደ ነገር ሂዝና ደና ክንወዲ ወንበር አብካል ንድህሪት ከመገና ክንከይድ ማለት እዚህ ዘለው ሰብ ሪስፔክት ክወሃብ አይካል ክሽፈን ተሸፊን ይትረፍ አብ ሓደ ጋር ዝብሉ ጸጋይ ሃወይ ወለ ጽናሐሞ ጸጋይ ሃወይ ስማና ሓደ ነገር ሂዝና ምሽ እቲ ሓደ ነገር ምስ ወደይና ካለ ድማ ክንዛረብ ንከለ ኖ ወለ ጸጋይ ሃወይ ወለ ጽናሐሞ እቲ ዝሃዝናዮ ብዛባ ሳሚ ምስ ወደይና ዳህራይ ድማ ብዛባ ዘሎ ቪዲዮታት መን እዩ ሃሳይድያ መሲ ወይ ድማ አበይድዩ ተሐሶት ክንፈትሾ እንከሪና ዓለም ስለዚህ ፈልጦት ታሪክ ولا أنا أكاد يا كمو سلزكون أنت تاريخ نوي سلزكونه بزابا دما كن زارب نكر هجي تزادلو النجارات كنوديو يودش أنت زي شارع كل تسقشون دمي thank you أو هالنجا يدجوا كتر يا كتر سكرين شات نكذا تمالي سن يا سكرين شات يركا أو أديس تمثيل كا أو مسود داخل خيتورد أنا مخنياتو حتى ودينا مسولو تملسنا مسولو يخاطردنا ايتورد اصل هذه ماشي تري ولكم دو حنت غزي نزحونا حدا غزي ما اسفو بيزا احنا خلته ثلاثه معلتي هرسنا بسرتنا ويصنانين عندي اتارا معاك حفتي مع ربيزا حتى يا اخي حدا زي ودا يازيا اصل تري يلا خروزي سمعنا لهم ده؟ سمع لنا عسل هو بقى افتو ويب سايت غير ابوينتمنت سمع لها هو افتو وي نحل خلق خوينس سيمبلي تلي شو هوسبيتال مالتي حقنته مرغاط ولا فار تكون ولا حقنته المرغاط ولا بزح رخ تغعس تكون هاغن افتا ويب سايت سي ميلاش هوسبيتالس قليل لت ناسباين يخنا ولدنا مولاد يخنا ايمرو صقمنا التفلالي بچا ملي خاص يمصل خاي هوسبيتالات توب 10 ترديكم ديو كاو او ابوينتمنت مسدحسخا لا واتساب خان زي ايمن موترويو تريالله هيلو سر ويلكم تو انديان سنتر فور سباينال اند نيورو دكتور الين ذس سايد منامني لا كاو كاني بليز شير ذا ميديكال ريبورت تلكا ميديكال ريبورت شير تجبر كاو ليله توسخ ام ار اي منامتي وخا حمزه زنيو مالتيو تري لهي ام ار اي تي خا ام ار اي مسرو يغلا بورد تاكيوم يم عندنا تقرش دوسنو حمزه لو خيل من تاي بمنغست لي خونه بمنغستي منغست لخون دا من تاي مجمور يون لاوزي لمن تاي موتو لا حبرت سو دمو لا هزي موت يمكن يتحكموا لك هم جست هم حدا جلسه ما نمسح حكمنا كلش يخدي سيمبلي ترديك بمنغست تخوين باواش تخوين لخدو اواش تخوين سم زرزرهم نوصلهم نا اواش دوكاتر قطاي دايركت مستنهند دلو هوسبيتالات بعلم كوميونيكيت غيرهم واغا بعلم وديهم بجت بعلم مصدقهم حيزوم يخدو مالتي اندحر بدغ اندحر موسيبه ايجنت صراحه عديس صراحه روزيت صراحه እሺ ኔትወርክ ዲዋላ ናይተዊ ሮዚ አጸለያ ለላኩ ይመስል ነበር እና በሰሚዕኸነ ዲኽ ሮዚ ላዋጋዕ ሆኖርኩም ብታሕት ኾነ ወዲሱ ሃው እዎ ሰማዕካ ኣለኹ ኣውል ሃለኻ ተለይ ተጋጌ ናብኣት ትድምረለይ ታስልኩም ተርእና ትኽእል ኢኻ ወዶ ዛል ተፅሓፍዋ ዶክተር መንድኾን ዝበሃል ናምበሩ ክንሪኣ ኔና ني خدي هو اديسو سميع خياري خا
ወናዝ ዶክተር ስልኩ አርኤና ምክንያቱም ዶክተር ናምበሩ ክንሪኦ እንደሊና I want أنا كريدة ليه. How do you know scam code? تخوينها. عادي سودي شو مكاسفه. I don't know. أشوف يا زبال وقل عن ليجال صراحة تصرح سلزلهم. ችግር ይውልጥ ጥያቄና ግዴታ ነው አይማሪ ገንዘብና ቀጨብልና ለና ሶት ልትخليخي ገንዘብ ቆጠብል ከዘይ ተخصيه አይ ካሰሲ ምስሕዋተይ ማሪ አውዚ ልዳነ ምስሕዋተይ ሃጓል ዓቢት እየ አሰፍ ቆይ እና ተረዳዳት ያዘላ ግደፍየ ይራዲዩ አዲሱ ስልክ ቁጥር አረበሞ አው ዋትስአፕ ካለሉ አዲሱ ስልክ ቁጥሮም ናዮም ምዃኑ ትዙ ዝተጻሓፈካዩ ያ ኣብ ዋትስአፕ ስልክ ቁጥርና ያቶም ምዃኑ ና ህንድ ምዃኑ ንዋዕሉ ኢቭን ንዋዕና ህንድ ምዃኑ ጽቡቅ ኦ ማይ ጋድ እንደገና ተመሊሰ ኮጽ ማለት ዲ አው ታስልክ ኻዚ አዲያ ባዕላ ኮይና ኖ እኒዮ ናዞም ዋትስአፕ ማናዞም ዶክተር ናዞም ለናግሩኒ አውዝ ህንድ ኮይናም እኒ ይቁጥሮም ያ ናምበሮም ስክሪንሾት ትገብራሞ ዶክተር ማለት ና ህንድ ቁጥር ንዋዕሉ ዶክተር ምዃኑ ሙሉ እዩ ምክንያቱም ዶክተር ናየ ስልክ ቁጥር ጌርካ ዶክተር ናይሽ ገለክ ባህል ክኾን ይኽእል ምሳሌ ኮሙኒኬት ልገበርካዮ ክኾን ይኽእል ሰብ ብዙ ጥያቄ ነው እሱማ ይደክ የጻሪ ኤምባሲ ኸይደሲ ኤምባሲ ኸይደሲ ኤግዚስተም ልገብር ሆስፒታል የጻሪ ኻላይ ደሞ ታይዳ ካፍቶ ሆስፒታልስ ኢንቪቴሽን ሌተር ከመጸካኒው ኢንቪቴሽን ሌተር ተመጸካተሎ ኢንዲያን ኤምባሲ ሆስፒታል እርግጠኛ ሆይኑ ስለ ለሰደደካ እዩ ለሰደካ ቪዛ ለው ዓልካን በይ ሲሉ ልዒሉስ ምስ ሚስተር ኤክስ ዋጊዕ ኻይሉ ኢንዲያን ኤምባሲ ለቪዛ ይበካይ او تفيزا كاب ايجنت عندكم توصدوا اديسو همزه خايه كوينر روزي حفتي كا ايجنت يخني اوكي وينر تاوا ايو ما تعين درجه كم تعين هوسبيتال للو وينر البحال ساي وينر مس سوبر اي ار سوبر سبيشاليتي هوسبيتال مسومي غنينت غيرونا ميكيل ودلو مالتي قدم حد خوي تحكيم نيري نا سام خمن كودو لكم نيرو مالتي نا ساميما خلته اديس ابا حدا دكتور امانيل حنت دكتور انتو انقطاطاش تبال ግን ዶንጊዮምና ናዛ ማክስ ዛለር አፈዞዝኛ አንትርግን ና ነዛና መጀመሪያ ለግና ያ ዛ ቤስት ትባል ህክምና ማለት ነው ኦኬ በቃ ግን አዲሱ ቅልል ለበለት ክትኾን ምንትና በኻሊ ምንት ከይንኸት ትስል ቁጥር ብቻ ተሪኻና ተልተጽሐፍኩም ወዴቱ ተሪናዮ ኢትስብኮ በቃ ጽቡቅ መረጃ ዳዝማር ቁጥሩ ግን ናህንድ ምዃኑ ዝ ዶክተር ናይሽ ልባል ናህንድ ቁጥር ምዃኑ ስክሪንሾት ጌርካ ተሪኻና ተልተጽሐፍኩም ወዴቱ ሃሊወኮ ኢናፍ መረጃ አንተ ጊዜ መስዕለቱ ስልክ ቁጥራ ግዛይ ከወጻልኩም ከመስ ቴንክ ዩ አዲስ ሐዊ ሶሪ ኦኬ እሺ በቃ አሁን እየተግባባችሁ ነው ጸገብ ሄደን በቃ እሺ በቃ ስክሪንሾት ጌርካ ይስካዩና ወይ ደግሞ ቃት ካለ ስልክ እንድህር አለካ አሪያ ኦኬ ምን ቀረ ነው አለ ግን አለሲ ሮዛ تنحس الزمن حوي روزانا حتكي زغل عام محكم يكنزب مولي إلو دي خوين حجوب بخمز عينت مولي إلو دي تكنزب كوماندو بروغرام تزاقاجلو كل ترفو كود دو كوماندو زالت كانك ملسلخا كود دو اش هو ميت خاسرمو تل تاغورو لا تاغورو نردا برنسس ገንዘብ ተሰብስቦ አሞንጉ ላይ መስመዕ ማዕስለል ተፈጠረ ኣብ ኻሊ ቻሌንጅ ክግበረሉ በፕሮግራም ኔክስት ታይም ትማለት ተገይርሉ ነይሩ ዳ አሌክስ ልበሃል አሞራ ቀጻልም ፕሮግራም ይዘጋጀ የለው እሱ አውል ዝረአ ኮይኑ መጀመሪያ ኣብ ዶክመንቱ ኢና ነድህብለና ተገንዘብ ለስዕብዩ መጀመሪያ ዶክመንት ክልዮን የወት ሰብዚና ተመጀመሪያ ጥያቄታቱ ለተዓፈኑ ጥያቄ ኢና ነመላልስ ለና በድሕሪና ገንዘብ ጉዳይ the next step ይሆን ማለት ዩ ኮማንድ ሐወይ نايس اوكي حجوك على انتاج موسيقى وزي ጭቃጭቅ ነገር የለም انتاج موسيقى زي بنايب علو መንገዲ ዝሓሸ ነገር ዙሪ የሎ ካሊ ሰብ ከዓትረዲ ክደሎ ብዝሓሸ መንገዲ ቤተሰብ ዝፈልጦ ብዝሓሸ መንገዲ ካሊ ሰብ ተራውኒ ኮ ጸገም ይብሉ አይ ጸገም ከመጀመሪያ መስሕዋት ከሞ ተፈትሕ ብድሕሪኡ ናፍትን መንገዲ ካትኸድ ምክንያቱም ቆርሕን ትሒስካ ነገራት ስለለይኸወድ አው ዝቆርሕን ተለሎ ነገራት ወረቀቱ ከስተኻኸለሉ ግቦኦም ሰስተኻኸለ ናፍትን መንገድን አቲና ኮማንድ ሐወይ ቴንክ ዩ ግን ጥያቄ ቴንክ ዩ ባይ ዘ ወይ ሮዚቲ በቃ አባይ ሰብ ቴንክ ዩ ቀጽል استባና ጽናሐ ከትወርድ ባና አብዱልሃ ቦሞ በደም ዘርኻ ባና መጀመሪያ ቀድም መጀመር ኻባና ፕሊስ ብልተኻ ለመተን አኔስ ኻይ ፖለቲካ ንፈልጥ ፖለቲካ ሐመድ ክንጋርና ስምዕታውና ንፈልጥና ረጋጽና ኩሎሞ ጽናሕ ኸዝለ ጽናሕ
ጽናሕ ኸዝለ ጽናሕ ባና ኣብ ታሕቲ ዘለዉ ኣሕዋትና ልብደንብ ምትክርድኦም እዞም ኣብዚ ዘለዉ ኣሕዋትና ለስምዒታዊ ተዘይኮንና እቲ ኩነታት ተኸም ትሪኦ ኣለኻ ተረዲእካ ድዩ እቲ ኩነታት ትሪኦ ኣለኻ ቅርታ ዝበለ ፀገም ንሓለንጋ ኣየተሓሳስብካ ከዚ እውን ጽናሕ ከዚ እውን እተን ክልል ክልል ክኾና ዝግበአን ነገራት ኣዳጋሚ ሓሳባት ንከይለዓላ ኣብዚ ኩሎም ምእንቲ ብደንብ ገይሩ ግልፂ ክኾነሎም ብስነ ስርዓት ጠይቆም ርግፀኛ ድሕር ባና እውን ብዙሕ ሕቶታት የመፅእ ዝርግምት ኣለኒ ቀፅል ባና መርሓባ ሕጂ ናተይ ሓለንጋ ሓወይ ናተይ ብፃይ ዘመን እውን ክትረድኡ ለይ ዝደሊ ብዝሓለፈ እውን ዝሃብዎ መልሲ ኣሎ ልማዓንቲ እውን ዝሃብዎ መልሲ ኣሎ ምስኡ ተኸቲሉ ዝሃብዎ መልስታት ኩሉ ሓሶትን ምጭብርባርን ምዃኑ ብደንብ ክረጋግፅ እየ ዝደሊ ሕቶይ እውን መረጋገፂ እውን እዩ ንኣብነት ውዕል ዘዘጋጀና ሕጋዊ ንክኸውን እዩ ፖሊስ ንኸይሓተና ሓሶት ብኸመይ ሕጋዊ ንክኸውን ተተባሂሉ ናይቲ ድርጅት ሕጋውነት ብድርጅት ዝምራሕ ስራሕቲ ምዃኑ ምርግጋፅ ሰርቲፊኬት ናይ ሓደ ድርጅት ምስኡ ዝተኣሰረ ውዕል ከዓ እቲ ድርጅት ብሓደራ ተቐቢሉ ይሕክሞ ከም ዘሎ ምርኣይ እዩ ዝደሊ ንምንታይ ዳ ሓሶት ይኸውን ተተባሂሉ የታካሚው ግዴታዎች ተባሂሉ ክንደይ ዓንቀጽ ዘለዎ መሲልካ ሓለንጋይ አንቀጽ 2 ኢሉ የታካሚው ግዴታ ይብል እሞ ብቁፅርታት እስካብ መወዳእትኡ ናይ ሰመረ ፌርማ ዝኸይድ ኣሎ እዚ ብደንብ ከንብቦ ፍቐዱለይ ንዚ ከዓ ምስቲ ናይ ባዕላ ናይ ስልክ ሪከርድ ውዕለለላ ይትፈልጥ ኢኻ ሓቀይ ኢላ ተፈራርሕሉ ዝነበረት ቮይስ ክመፅእ ስለ ዝኽእል ኣዛሚድና ኣቐዲማ ብዛዕባ ትውዕል እውን ትፈልጥ እያ ብዛዕባ ድርጅት እውን ትፈልጥ እያ ከረጋግፆ እየ ንኣብነት መረጋገፂ ብናሃታ ክጅምረ ኣብ ናይ ተሓካሚ ግዴታ ቁፅር 7 ማለት እዩ ኣብ ቁጥር 7 ታይብል መስይልካ ለታካሚው የሚደረገውን ማንኛውም ወጪ የሆነ አሰራር ውጭ ሀገር ካለው የድርጅታችን የሶሻል ሚዲያ ባለቤትና አጋራችን ተስማምተውና ተግባብተው የሚፈጸም ይሆናል ይብል ምትእስሳር ከም ዘለዎም ኣቀዲማ ጠንቂቃ ከም ትፈልጥ ንሓደ ተጋዳላይ ንምሕካም ናይ ተሓካማይ ግዴታ ንምንታይ የድለየ ንሱ እንታይ ከም ዝብልካ ኣብ መጀመርቱ ከንብብ ፍቀዱለይ ብፃይ ዘመን ኩሉ ሓቂ ቆፂኻ ትፈልጥ ትደሊ ሓቂ تقصر عندي أديش نعتمد حالنجاي صنع حدا جدي حالنجاي أديش تملس يكون ليه أديش تملس أديش لا تملس صنع صنع ود هو تقصر يا خاتم بو يا خا مخنياتو تناي خاون كرير نجر لخل نجر كستغل الناس الخيل أديش كنت تملس خزون تملسو زينا ولا تحتني خنا عاتو بقصنا أنا واقع لنا نعتو فصل بانا أبو زي تنادي ده 20% زحتتكو نايد خامة إيدو قال حاسوت بخامة يبلني حالنجي حاوي أفتي أوديو سمعكم بدنبي أبزو صحفو زوعلكم كو جنيلن أبزو بلاد حاو انتهي لأمل لساتلو نسو أبناي درجتنا حق دنبي إزولو دقي من أمسينا خنسمو عن خلينا سيلاني رأيه سلق زي نايت حكام قديتا انتهي يبل نيرو حق دنبي تكال بروح سألمات بصوتنا مسألمتي تسفى بصوتنا تاي كم زبل كننبوه أدلاي سلازخوني زيكورات حوات أنقاط أولاد يتاكاميو قديتا كأساكامي دقاف ساج إدرجيت يالنيون قنيونات بتملكتها بأنقاط عند قطر عند كترا عند نتبا عند سكنا عند نتبا مست يتجلس أو حساباتنا قديتاوش أو كي تسمع من شيء يمفصماچونا يمقبلاچو መሆኔን በተለመደው ፊርማዬ አረጋግጣለሁ በተጨማሪም በድርጅቱ ውስጥ ደንብ እና የውል ስምምነት ተገዢ መሆኔን መፍቀዴም ጭምር ነው ንምንታይ ነው መሕታት ይዙ ተደልዩ ሶቀል ካዚ ሕጋውን ምምሳል ተደልዩ ይኮነን ዳሓር ከም ዝግደድ ዝግለሰብ ዚ ግልጽ ስለዝኾነ ስለዚ ቶም ዝግደዶም ነገራት kana ምን ዘርዛር ነውቶ ከውራት ሕዋት ተዝቢ ፍለጦ በደንቢ በውል ስምምነት አንቀጽ 2 የታካሚው ግዴታ በብሩህ መጻኢ ቦርድ መሪ መተዳደሪያ ደንብ በሚያዘው حسبو تدرجت ዝጸንሐ እውን እዩ ጸገም ይውሉ ንሱም ክነረጋግጾ ኢና ጸንሐ ምዃኑ ከዓ ኣብዚ ይብለሎ ረይዎ በብሩህ መጻኢ ቦርድ መሪ መተዳደሪያ ደንብ በሚያዘው አንቀጽ 24 ተራ ቁጥር 3 ኣብዚ ውዕል ዝየለን
أبيت صحفتهم يزلوا أنكت 24 ترى قطر 3 መሰረት ተግባራዊ በማድረግ ሂሳቡን ተሰልቶ ሐዙ ላይ ሂሳቡን ተሰልቶ የሚፈለገውን ወጪ ሸፍኖ ከድርጅቱ ይሰናበታል። የሚፈለገውን ወጪ ሸፍኖ ከድርጅቱ ይሰናበታል። ምን ሲሆን? ምንም ሲያልቅለት ጉዳዩ ሂሳቡን مثل سلطة لي يكونن زقبل وقرشين شفان زشفنو عداس لزلو نمبر نخيت يسايهون سيكر دقمو بهج يميدان يهونال إذا أنت زي غيرو بحجز طيق يخون بتناي درجت حق دنبي مسارت أنقذ سوست يجبي منج بتملكته በድርጅቱና በታካሚው ወይም ደግሞ ተረጂው መካከል በሚከፈተው በሶሻል ሚዲያ በሚከፈተው የታካሚው ወይም ደግሞ የተረጂው አካውንት ይብል ሐዙ ላይ በናይ ዋዕሉ አካውንትና የድርጅቱ በድርጅቱ ክትትል ስር በሚገኘው ገቢ ለሕክምና የሚያስፈልገው መጠን ብቻ ይሆናል። ለሕክምናው የሚያስፈልገው መጠን ብቻ ይሆናል። አንቀጽ 4 ለታካሚው ከሚያስፈልገው የገንዘብ አንቀጽ 4 ሶሪ ለታካሚው ከሚያስፈልገው የገንዘብ መጠን ወደ ድርጅቱ ስለማስተላለፍ እና የሳሚ ሕጋዊ ኸውን ተዋሂሉስ ናፍቲ ድርጅት ስለዝተሓላለፍ ቅርሺ አውዕል ተኣሲሩ ይገርም ወደ ድርጅቱ ስለማስተላለፍ ታካሚው በአገር ውስጥ ሕክምና ቦታ ሆነ በውጭ ሀገር ከሚያስፈልገው የሕክምና ወጪ በታካሚው ወይም ደግሞ ተረጂው ሂሳብ ቁጥር ያለውን ገንዘብ ወደ ብሩህ መጻኢ ቦርድ መር ድርጅት ሂሳብ ቁጥር ለማስተላለፍ ግዴታ አለበት። ሕዝኻ ናፍቲ ናይቲ ትካል ብሬ ይቅርታ አዲስ ወጥቶ ላይ ሓንቲ ግዜ ብሬ ተቀጽል ኢኻ ሶሪ ሚት ግበር ሓንቲ ግዜ መርሐባሽ ይቅርታ አዲስ እንደ ሙዘልዘል እኮ ፓርቷን ፓርቶቱ አደረግሽው ይጨርስና ከዛ በኋላ ይቀጥል። ያኛውም ደግሞ አይ አዲሱ እየጻፈ ነው። ቦምባስተር ግን በጣም እንትን ቦምባስተር ያ ይምጣ ይሄኛው ይጨርስና ከዛ በኋላ ደግሞ እየጻፈ ነው እኮ አልኩና ጨርሰን እኔ ስወርድልህ ደግሞ ሌላ እየገባ በሱ ከሱ ጋር ይነጋገራሉ። ማንበቡ ፈልገው ከሆነ ተነበዋል አንዴ ነው አይደለም ሐሳቡን እንዲጨርሰው ብዬ ነው። ከዛ በኋላ ይሄኛው ደግሞ ይቀጥል አይሻልም? ይሄንን ያቋርጥን ከመሄድ ይጠቅልለው ፈጠን አድርጎ ያኛውን ደግሞ እንስማው። እሺ አንተ ወንድማችን አንተ ላይ አንድ ፍጥነት ተጨምረበትና እስኪ አሳጥረው ደግሞ ወደሱ ጋር እንሂድ። መርሐባ ቦምባስ ከፈለጋችሁ አስጨርሱት፣ እሱን ችግር የለውም። እኔ ማፍጠኑ አይደለም ያቃተኝ። ቦምባስ ያልገባችሁ ነገር አለ እያንዳንዱን እያብራራው እያብጠረጠርኩኝ ማስረዳት ፈልጋለሁ። እየተባለ እየተነበበ ማንም ሰው የገባው የለም። መነበቡ ብቻ አይደለም የፈለኩት እኔ በደንብ ማስረዳት ፈልጋለሁ። ምን እንደታነቀ በምን እንደታነቀ አሁን ይቀጥል። አዲሱ ችግር የለውም። እኔ መቀጠል እችላለሁ በኋላ አስፈላጊ ከሆነ። ሁለት ጎንደሬዎች ወደ አሜሪካ ሊሄዱ ብለው እንደዚህ አውሮፕላን ደርሶ ነበርና አንተ ገባ ሲባባሉ አውሮፕላኑ ጥሏቸው ሄደ። ምንም ችግር የለውም ወንድም ተጋብዘሃል። ቀጥል። የት አለ ወንድማችን? ቀጥል። አሁን የመጣው ልጅ ያ ቀጥል። አዲሱ እሺ ታይሱም ንገብራ አበይቲ ይመልሻሉ። አዲሱ ብዛዕባ ዛ ናይ ሕክምና ናፀባሞ እዛ ባና ዝንባለ እውን አዲስ ዜናው ስለተመልከቶ ዜናው ተዝመጽእ ምክንያቱ አንቀጽ አንተ እዚ ለዘጋጀኽዎ ኣነ ይቅርታውን ስለዝሓትተሉ ባይዘው ይቅርታ ሓትሉ እዩ ሮዛ ውድ ሓይታቱ ይቅርታ ስለዝሓትተሉ ግን ኣነ መጨረሻ ከብራርሃልኩም እንዲ ሓለንጋይ ባና ዝበሃል ከዚ ናብ አዲሱ ዕለቱና ናቶም ስልክ ቁፅር ተሪእና ዝተፅሓፍሉ ዕለት ናብኡ ንኸድ ቀፂልና እዚኣ ዕፀዋ እዛ ናይ ሕክምና ጉዳይ ምስ ሮዛ ወድእ ካብኡ ላበና ንሓልፍሽ ቴንኪዩ ኣብዚ ኔክ ስልክ ቁፅሩ ترى لك دراسي أو أديس حاوي يرى له خير أول زي فرست التصحفنا له دمو أو زلال له كريكي
ማርች 29 ና መጀመሪያ አልተጻፈናሉ ማለት ነው ሰንሕ ካለይቱ ፎቶ ኩስኸት زماني حتى ترك حتى تنا انفورميشن حتى نا انفورميشن حتى عديش ميديكال بيرسنت مالي تناغيريا زي ازورها الليل با اتم تفلطوا percent يكون انا ام جست ميديكال بيرسنت يكون كايوا يكون او ماي جاد اوكي ودو اما اتم سوري زماني اتم انا هندي خونيتو لكم انا هندي يسلكو